أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئادەم ئىبن ئەبى ئىياس. دېدى بۇ ئادەم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە دەيدۇ شۇبە. شۇبە بولسا ئەمر ئىبن مۇررىدىن. دېدى بۇ ئەمر ئىبن مۇررە، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن تۆۋەنكى گەپنىچۇ ئاڭلىدىم. ۋە بولغان ئىدى بۇ ئادەم ئەسھابۇ شەجەرە، يەنى دەرەخنىڭكى ئىگىلىرى بولغان، يەنى نېمىدە، غەزۋەتۇ ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ يەردە دەرەخنىڭكى تەختىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەيئەت قىلغان، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت ئالغان كىشىلەرنىڭكى قاتارىدىنچۇ ئىدى. دېدى ئابدۇللا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كەلسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا بىر قوم ئۆزىنىڭكى سەدىقىسىنى ئېلىپچۇ كەلسە، ۋە يا رەسۇلۇللا، مەن مۇشۇ سەدىقە، يەنى زاكات، مۇشۇنى ئۆزلىرى شۇ خالىغان يەرگە مانا شۇ قويسىلا، بەرسىلە دەپ مۇشۇنداق ئېلىپ كەلسە، دەيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ كىشىگە دۇئا قىلىپ، ئاللاھۇممە سەللى ئەلەيھىم دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغانتى، دۇئاچۇ قىلىتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا مېنىڭ ئاتام ئۆزىنىڭ سەدىقىسىنى، مېنىڭ ئاتاممۇ زاكات بېرىدىغان بىر ئادەمتى. شۇ زاكىتىنىڭ ئۆزىنىچۇ بىر كۈنى شۇ ئېلىپ كەلدى. ئېلىپ كېلىپ دېدى، ئېلىپ كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا يۇقىرىقى قائىدىسى بويىچە، ئاللاھۇممە سەللى ئەلا ئالى ئەبى ئەۋفا دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغانتى، دۇئاچۇ قىلغانتى دەيدۇ. ئى ئاللا، مانا ئەبى ئەۋفا دېگەن ئادەمنىڭكى بالا-ۋاقىلىرىنىڭكى ئۆزىگە رەھمەت قىلسىلا، مەغپىرەت قىلسىلا دەپ مۇشۇنداق نېمە قىلغان، مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنىڭكى ئۆزى يۇقىرىقى كىتابى زاكاتنىڭكى ئۆزىدە بۇ ئۆتۈپ كەتكەن. ئەمدى ئۇ يەردە مانا بۇ مۇشۇنداق ئىسلام دۆلىتىنىڭكى مەسئۇلى، رەئىسى، باشلىقى بولغان ھەم ئۇنىڭغا مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى ئۆزى، ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىدىن سەدىقە ئېلىپ، زاكات ئېلىپ، زاكاتنىڭكى ئۆزىنى يىغىدۇ ئەمدى. يىغقان ۋاقتى ئۆزىدە بېرىپ يىغىدىغان گەپ. مانا ھازىرقى ھېلىقى باجنىڭ ئۆزى يىغقاندەك. يىغقاندىكى شۇ ۋاقتى ئۆزىدە، ۋاي ئال دەپ ئۇداق، ھازىرقىدەك ئۇنداق ئۇ ئالغان ئادەم ئۇنچىلا يوغانلاپ، ئۇنى ھېلىقى بەرگەن ئادەمنى كەمسىتىپ ئۇنداق ئەمەس. ئۇنىڭغا قانداق قىلىش كېرەك؟ مانا دۇئاچۇ قىلىش كېرەك. مانا ئاللا تائالا مانا مۇشۇ زاكاتنى سىلى بەرگۈدەك، ساڭا بەرگۈدەك مۇشۇنداق نېمە قىپتۇ. ئى ئاللا، مۇشۇ ئادەمگە بەرمىسە ھېچقانداق بولمايدۇ، بۇ يەتمىدى دېسە. مانا مۇشۇ ئادەمگە دۇئا قىلسىلا، بۇ ئادەم نېمە، رەھمەت قىلسىلا، بۇ ئادەمنىڭكى مانا تېنىنى ساغلام قىلسىلا، مانا بۇ ئادەمنىڭ تىجارىتى تېخىمۇ بەرىكەتلىك قىلىپ بەرسە دېگەن مەزمۇنغا ۋە شۇنىڭغا ئوخشايدىغان ناھايىتى ئوبدان دۇئانى شۇ قىلىش كېرەك. مانا بۇ زاكات بەرگەن ئادەمگە، زاكات ئالغان، تارقىتىدىغان ئادەملەرنىڭكى ئۆزى بۇ نېمە قىلىدۇ؟ بۇنى قىلىدىغان بىر سۈننەت. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھەدىسنى بۇ يەردە كەلتۈرۈشتە، مىن ئەسھابى شەجەرەتى دېگەندىن كېيىن مۇشۇنىڭغا مۇناسىپ، مانا بۇ ھۇدەيبىيە يىلىنىڭكى بابۇ غەزۋەتىل ھۇدەيبىيەتى دېگەن بابتا كېتىپ بارىدۇ قېنى. شۇ بابقا مۇناسىپ بولغانلىقى ئۈچۈن، شۇنچىلىك مۇناسىپ بار، مۇناسىۋىتى بار. يەنى شۇ غەزۋە ئۇرۇشىنىڭكى ئۆزىدە بەيئەت قىلغان كىشىنىڭ قاتارىدىن دېگەن بۇ ھەدىسنىڭكى ئۆزى شۇ مەزمۇن ئالاقىسى بار. شۇ ئالاقىسى بولغاندىن كېيىن، مانا بۇ ھەدىسنى بۇ يەردە نېمە قىلغان؟ كەلتۈرگەن دەيمىز ئەمدى. يەنى دېمەك، بۇ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا نېمىسىما، مانا بۇ ئۆزىما ھەم نېمىتى بۇ ئادەمنىڭكى ئۆزىما ھەم ئوغلىما، مانا ئاشۇ ئەسھابى شەجەرەنىڭ قاتارىدىنچۇ بوپتىكەن ئەمدى. ياكى بولمايدۇ، ئاتىسى ئۇنىڭدىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بولسا، يەنى ئۆزى، يەنى ئابدۇللا. ئەبى ئەۋفا دېگەن ئادەم ئاتىسى ئەنە. ئەبباد ئىبن تەمىم دېگەن ئادەمنىڭكى ئۆزىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ نېمە، ئەبباد، ئول ۋاقىتتاكى بولۇۋىدى، ھەررە كۈنى بولۇۋىدى. ھەررە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ قىزىق جاي. ئوتتەك نېمە ئۇ؟ جاي دېگەنچۇ مەنى بولىدۇ. مەنى شۇ. بۇ جاينىڭكى ئۆزى مەدىنەمنىكى سىرتى، مەدىنەم شەھىرىنىڭكى سىرتىدىكى بىر مەيدان بار. بۇ مەيداننىڭكى ئۆزى ئۇ نېمە؟ تاشلىق تۈزلەڭ. شۇ تاشلىقنىڭكى ئۆزى مانا ياز ۋاقتىنىڭكى ئۆزىدە مانا بۇ نېمە ناھايىتى قىزىپ كېتىدۇ تاشنىڭ سەۋەبى بىلەن. شۇ قىزىپ كەتكەندىن كېيىن شۇ جاينىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇ يەرنىڭكى ئۆزىنى ھەررە، يەنى قىزىق جاي دەپچۇ ئاتىغان. ئەمدى بۇ يەردە ھەررە كۈنى دېگىنى، ھەررە كۈننىڭكى ئۆزىدە، يەنى ھەررىدە بولغان بىر ۋەقە، بىر ئۇرۇش بولغان. شۇ ئۇرۇش بولغان كۈنىدە دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ ئۇرۇش قاچان؟ بۇ ئۇرۇش تارىخى ھىجرەتنىڭكى 63-يىلى. مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ۋاپات بولۇشنىڭكى ئالدىدا ئۆزىنىڭ ئوغلى بولغان يەزىد ئىبنى مۇئاۋىيەنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئورنىغا نېمە قىلىدۇ؟ خەلىپە قىلىدۇ. يەنى ۋەلىيۇل ئەھد، مەن ئۆلۈپ كەتكەندىكىن ھامان، بۇ ئوغلۇم نېمە بولىدۇ؟ مېنىڭكى ئورنۇمغا خەلىپە بولىدۇ، دەپ ئۇنىچۇ قالغان كىشىلەرنىڭكى ھەممىسىدىن مانا ئۇنىڭدىن بەيئەت ئالدۇرۇپ ئۇنى قول قويدۇرىدۇ. قويدۇرغاندىن كېيىن شۇ مۇئاۋىيە رازىياللاھۇ ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭكى ئوغلى بولغان يەزىد ئۇ يەردە خەلىپە بولىدۇ. بۇ ياش، كىچىك تېخى. بۇنىڭكى خەلىپە بولۇش نېمىسى 5 يىل ئەتراپىدا. ئەمدى بۇ خەلىپە بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە ناھايىتى جىق ئىش چىقىدۇ. ئۇ قانداق بولىدۇ؟ ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى كەربالادا ئۆلتۈرۈۋالىدۇ. يەنى ئۇنىڭكى قوماندانى بولغان ئابدۇللا ئىبن زىياد دېگەن ئادەمنى ئەۋەتىش ئارقىلىق، مانا ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ قانداق بولغان، مەدىنەدىن كەلمە دېسە ئۇنىماي، مانا بارما ئۇ كۇپىنىڭ قېشىغا، ئىراقنىڭ قېشىغا، ئىراقلىق دېگەن سېنىڭكى ئاتاڭغا خىيانەت قىلغان ئادەملەر، ئۇنىڭكى گېپىگە ئىشەنمە دېگەن. ئۇلار، ۋاي كەل، سەن كەلسەڭ، بىز مانا مۇشۇ كۇپا، كۇپا دېگەن ئۇچا چوڭ بىر شەھەر. ئۇ ئەڭ چوڭ شەھەر. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئىراق خەلقىنىڭكى كۇپىدىكى ھەممىسى ساڭا نېمە قىلدۇق؟ بەيئەت قىلدۇق. ئۇنداق بولغاندىكىن بىز يەزىدكە بىز ئۇنىڭغا بەيئەت قىلمىدۇق. سەن كەل، سېنى قوغدايمىز، سېنى خەلىپە قىلىمىز دېسە، ھە ماقۇل دەپ بۇ ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى بالىۋاقىسى ۋە باشقا كىشىلەرنى قوشۇپ 70تەك ئادەم ماڭىدۇ. شۇ چاغنىڭكى ئۆزىدە ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئالدىنى توسىدۇ. ئۇنداق قىلما، بارما، سېنىڭكى ئاتاڭ بولغان ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇلار شۇنداق خىيانەت قىلغان. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىمىغان. كەلمە دېسە ئۇنىمايدۇ. ھە ماقۇل دەپ بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كۇپىغا ئاز قالغان ۋاقىت ئۆزىدە ھازىرقى كەربىلا دېگەن بىر جاي بار. كەربىلا دېگەن جاي. بىر جاينىڭ ئىسمى. مەسىلەن، مەدىنە، مەسىلەن، مەككە دېگەن بىر يەرنىڭكى ئىسمى. جۇغراپىيەلىك جاينىڭ ئىسمى. شۇ يەرگە كەلگەن ۋاقتىدا ئابدۇللا ئىبنى زىيادنىڭكى ئۆزى باشلاپ كەلگەن بۇ ئەسكەر ئۇ يەردە ئۇچقۇشىدۇ. ئۇچقۇشۇپ قالغاندىن كېيىن، ئۇچقاشقاندىن كېيىن شۇ يەرنىڭكى ئۆزىدە، شۇ يەردە ئاندىن كېيىن بۇ يەردە ئۇ ئىككى تەرەپ ئۇرۇشۇپ، شۇنىڭ بىلەن يا تەسلىم بولغىلى ئۇنىماي، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇرۇشقاندىن كېيىن ئۇلىنىڭكى ئەر كىشىنى ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ھەممىنى تۇتۇپ ئۆلتۈرىدۇ. ھەتتاكى ئەمدى رىۋايەتتە مانا ھۈسەيىن رازىياللاھۇ تائالا كاللىسىنى كېسىپ يەزىدكە ئەۋەتىدۇ. مۇشۇنداق بىر ئىش بولىدۇ. مۇشۇنداق ئىش بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىش بولىدۇ. ئۇنىڭدىن باشقا جىق مۇشۇنداق قالايمىقان بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ساھابىلەر دېگەن توغرۇلۇق مۇشۇ تەرەپتە دېگەندەك ئوبدان ئىشچۇ قىلمايدۇ. مانا مۇشۇ ئىش بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مەدىنە خەلقىنىڭكى ئۆزى، مەدىنە خەلقى دېمەك شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەر دېمەك. شۇ ساھابىلەرنىڭكى ئاساس مەركەز شۇ يەردە ئىدى. ئەمدى جىھادقا ئۇ يەر بۇ يەر كەتكەن بولسىمۇ، ئۇنىڭ كۆپ سانلىقى يەنە ئۆيى شۇ يەردە. شۇ يەردە بولغاندىن كېيىن مەدىنە خەلقىنىڭكى ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەزىدكە بەيئەت قىلىشتىن ئۇنىڭدىن يانىدۇ. ئۇنى ئۇنىمايدۇ. ئۇنىڭدىن دەرھال يانغاندىن كېيىن شۇنىڭدا بۇ يەردە ئابدۇللا ئىبن ھەنزەلە، يەنى ئاشۇ ئۆلگەن ۋاقتىدا پېرىشتە يۇغان بىر ئادەم بار، ھەنزەلە دەپ. شۇ ئادەمنىڭكى ئوغلى بولغان ئابدۇللانىڭكى ئۆزىگە بۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە مانا ئۇ نېمە قىلىدۇ؟ بەيئەت قىلىدۇ. بەيئەت قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ھەنزەلە دېگەن ئادەمنىڭكى ئۆزى شۇ مەدىنە خەلقىنىڭكى ئۆزىدىن بەيئەت ئالىدۇ. بەيئەت ئېلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە پۈتۈنلەي يەزىدنىڭكى بەيئىتىنىڭ ئۆزىدىن ئۇنىڭدىن ۋاز كېچىدىغانلىقى، ئۇنىڭدىن پۈتۈنلەي يۈز ئۆرۈيدىغانلىقى، ئابدۇللا ئىبن ھەنزەلىنىڭ كەينىدە تۇرىدىغانلىقى، ئۆلۈمگە سىلەر ھەرگىز قارشى قاچمايمىز. بۇ مۇشتاق، مۇشتاق خاتا ئىش قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرىسىنى ئۆلتۈردى، ئانى قىلدى، مانى قىلدى دەپ ئولتۇرۇپ، شۇنىڭ بىلەن بۇ مەدىنە خەلقىنىڭكى ئۆزى بۇ يەردە ئاندىن كېيىن ئابدۇللا ئىبن ھەنزەلىنى قوماندان قىلىپ، مانا باشلىق قىلىپ بۇ يەردە بەيئەت قىلىدۇ. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە يەزىدنىڭكى نېمىسىنىڭكى، يەزىد تەرەپتىن مەدىنەگە قىلىنغان بەكىتىلگەن بىر ۋالىي بار. مانا ئوسمان ئىبن بىلمە دەپ. شۇ ۋالىينىڭ ئۆزىنى قوغلايدۇ. قوغلاپ كەتكۈزۈۋاتىدۇ. كەتكۈزۈۋاتقاندىن كېيىن بۇنى يەزىد ئۇققاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەرگە بىر ئەسكەر ئەۋەتىدۇ. ئەسكەر ئەۋەتىپ بۇ مۇسلىم ئىبن ئۇقبە دېگەن شۇ ئادەمنىڭ قوماندانلىقىدا بۇ يەرگە ئەسكەر ئەۋەتىدۇ. بۇ ئەسكەرنىڭكى سانى بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە 12 مىڭ. يەنە بەزى رىۋايەتنىڭ 12 مىڭ بولۇپ، بۇنىڭدا ئۈچ-تۆت مىڭمۇ بۇ ئاتلىق قوشۇن، قالغىنى پىيادە. بۇنىڭكى يەنە بىر رىۋايەتتە 20 نەچچە مىڭ. 27 مىڭ نەچچە مىڭ بولۇپ، 12 مىڭ دانىنىڭكى ئۆزى ئەسكەرلىك قوشۇن، 13 مىڭ دانىنىڭ ئۆزى، مانا نېمە دەيدۇ، بۇ 13 مىڭ دانىنىڭكى ئۆزى بۇ پىيادە بولغان، پىيادە ماڭىدىغان قوشۇن ئىكەن. شۇنىڭغا قوماندان قىلىپ چوڭ بىر ئەسكەرنى يىغىپ، مانا مەدىنەگە قارىتا بۇنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن مانا مەدىنەنىڭكى سىرتىدىكى ھەررە دېگەن يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ يەردە ئاندىن كېيىن مەدىنە خەلقى ئابدۇللا ئىبن ھەنزەلىنىڭ قوماندانلىقىدا ئۇ يەرگە ئۇرۇشقا چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۇ يەردە ئۇرۇش بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ يەزىدنىڭكى ئەسكەرلىرى بولغان، مانا مۇسلىم ئىبنى ئۇتبە دېگەن ئادەمنىڭ قوماندانلىقى ئادەملەر، بۇ ئابدۇللا ئىبن ھەنزەلە دېگەن ئادەملەرنىڭ تەرىپىدىكى بۇنى مەغلۇپ قىلىدۇ. مەغلۇپ قىلغاندىن كېيىن ئابدۇللا ئىبنى ھەنزەلە دېگەن ئادەم ۋە ئۇنىڭكى بالىۋاقىنى تارتىپ ھەممىنى ئۆلتۈرىدۇ. شۇ قاتاردا، شۇ قاتارنىڭ ئۆزىدە بۇ ساھابىنىڭكى نېمىلىرى، شۇ قاتاردا ئەڭ كاتتا كىشىلەردىن ساھابىنىڭ ئىچىدىكى ئەڭ مەشھۇر، تابىئىنىڭ ئىچىدىكى ھەم ئەڭ مەشھۇر كىشى بولغان 700دەك كىشىنى ئۆلتۈرۈۋاتىدۇ. شۇنىڭدەك تارىختا دېيىشىچە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئەر-ئايال، چوڭ-كىچىك قولدىن تارتىپ ئۆلتۈرگەن ئادەمنىڭكى سانى 10 مىڭ ئادەم ئەتراپىدا ئىدى دەيدۇ. 10 مىڭ ئەتراپىدا مۇشۇنداق ئادەم بوپتىكەن. شۇ ئادەمنى ئۆلتۈرۈپتىكەن. مەدىنە خەلقىدىن. ئەمدى بۇ يەردە بۇ مۇسلىم ئىبن ئۇقبە دېگەن ئادەم ئۆزى ئۈچ كۈن ئۆزىنىڭكى ئەسكەرلىرىنىڭ ئۆزىدە مەدىنە خەلقىنى قانداق قىلساڭ مەيلى دەپ ئاشۇنداق رۇخسەت بېرىۋېتىپتىكەن. شۇ جەرياندا ئۆلتۈرۈۋاتقان ئادەملەرنىڭكى سانى مانا ئاشۇ دەرىجىگە بېرىپ، ساھابىنىڭكى جىق شۇ ۋاقىتتا قېلىپ قالغان ئاشۇ يەردىكى جىق ئادەمنى ئۆلتۈرۈۋېتىپتىكەن. شۇ ئۆلتۈرۈۋېتىپتىكەن. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە مال-مۈلۈكنى ھەممىنى مۇسادىرە قىلىپ، مەدىنە خەلقىنى ئاشتاق چوقۇپتىكەن. ئۇنىڭدىن باشقا، مانا ئاياللارغا باسقۇنچىلىق قىلىشتەك بۇ ئادەمنىڭ ئەقلى نېمە قىلمايدۇ. شۇنداق بىر ئىشلار يۈز بېرىپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا جىق ئاياللارنىڭ ئۆزى ھامىلىدار بولۇش ئەھۋالى يۈز بېرىپتىكەن. مانا شۇ بۇرۇش، شۇ بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەررە. ھەررە كۈنى دەپچۇ ئاتىلىدۇ. مانا ھەررە كۈنى بولۇۋىدى ۋە ئادەملەر بەيئەت قىلىۋاتىتتى بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئابدۇللا ئىبن ھەنزەلىگە. ئابدۇللا ئىبن ھەنزەلىگە بەيئەت قىلىپ، مانا ئۈچۈن، ۋە بولدى، سەندىن ئارقاڭدا تۇرىمىز، قەتئىي بىز شۇندىن يېنىپ كەتمەيمىز دەپ، مانا مۇشۇنداقچۇ بولۇۋىدى. دېدى ئىبن زەيد، يەنى ئابدۇللا ئىبن زەيد دېگەن بىر ئادەم، شۇنداق دەپتۇ. ئەلا ما يۇبايىئۇ ئىبن ھەنزەلەتەن ناس. نېمىگە بەيئەت ئېلىۋاتىدۇ ئابدۇللا ئىبن ھەنزەلە؟ ئادەملەردىن نېمىگە نېمە قىلىۋاتىدۇ؟ بەيئەت ئېلىۋاتىدۇ دەپ سوراپتۇ. بۇ ئابدۇللا ئىبن زەيدمۇ بىر ساھابە. بۇ ئابدۇللا ئىبن زەيدنىڭ ئۆزى ھېلىقى ئەزاننى ھېلىقى چۈشىدە كۆرۈپ نېقان ئابدۇللا ئىبن زەيد ئەمەس، باشقا ئابدۇللا ئىكەن بۇ. بۇ ئادەم، بۇ ساھابە. ساھابە بولغاندىن كېيىن بۇنى ئابدۇللا ئىبنى ھەنزەلە ئىنسانلاردىن نېمە دەپ بەيئەت قىلىۋاتىدۇ، بەيئەت ئېلىۋاتىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە دېيىلىپتۇ. شۇ ئابدۇللا ئىبن زەيدكە ئۆلۈمگە، ئۆلۈمگە، يەنى بىز ھازىر مانا بۇ ئىشىمىزنى قوغداش ۋە سېنى قوغداش ئۈچۈن بۇ نېمىدە ھازىرقى ھالەتتە بىز ئۆلىمىز. بىز تىرىك كەلمەيمىز. ئۆلۈمگە نېمە قىلدۇق؟ بەيئەت قىلدۇق دەپتۇ. باشقا رىۋايەتتە قاچماسلىق، يەنى ئۆلۈمگە دېگەن ھەرگىز قاچمايمىز سېنى تاشلاپ قويۇپ دېگەن شۇ گەپ بولىدۇ. باشقا رىۋايەتتە شۇنداق دەپ بار. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئابدۇللا ئىبن زەيد، مەن بەيئەت قىلمايمەن بۇ ئىشقا. ھېچقانداق بىر كىشىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن مەن نېمە قىلمايمەن؟ ھېچقانداق بىر ئىشقا بۇنداق بەيئەتچۇ قىلمايمەن. ۋە بولغان ئىدى، بۇ ئابدۇللا ئىبن زەيد مانا شاھىت بولغان ئىدى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ھۇدەيبىيە ئۇرۇشىغىچۇ شۇ ۋەقەسىنىڭكى ئۆزىگە مانا قاتناشقان بىر ئادەم ئىدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەيئەت قىلغاندىن كېيىن شۇ ۋاقىتتا بەيئەت ھېلىقى ھۇدەيبىيەنىڭ ئۆزىدە پەقەت قاچمايمىز، ئۆلۈپ كەتسەك كېتىمىزكى، ھەرگىز قاچمايمىز دېگەن ئاشۇ بەيئەتنى شۇ ئالغان. شۇ قاتاردا بۇ ئادەم باركەن. ئاندا ئۇنى بۇ ئادەم دەپتى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق بەيئەت قىلغان، بەيئەتكە بىر بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن مەن قىلمايمەن دەپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ چاغدا ئۇرۇشقا بىر بەيئەتچۇ قىلماپتىكەن، قاتناشماپتىكەن. يەنى نېمە دەپ؟ چۈنكى بۇ ئۇرۇشنىڭ ئۆزى پىتنە ئۇرۇشى دەپ. مانا بولۇپمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئوتتۇرىسىدا، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە ئاشۇنداق ئىچكى ئۇرۇشچۇ بولغان. بولغان ۋاقىت ئۆزىدە ياخشى ئوبدان ئادەملەرنىڭ ئۆزى بۇنىڭ كۈچ يەتمىگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئۇرۇشتىن ئۆزىنى دەرھال تارتقان. نېمىشقا؟ بۇ ئۇرۇشنىڭ ئۆزى جىھاد ئەمەس. مۇسۇلمان بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا قالغان ئۇرۇش پىتنە ئۇرۇشى، گۇناھ ئۇرۇش، ھارام ئۇرۇش، خاتا ئۇرۇش. بۇ جىھادچۇ دېگىلى بولمايدۇ. بۇ ئامۇ مۇسۇلمان، مامۇ مۇسۇلمان. ئۇنداق بولغاندىن كېيىن دەپ بۇنداق ئۇرۇشنىڭكى ئۆزىدە كۆپىنچە ئادەملەرنىڭكى ئۆزى، يەنى كۆپىنچە دېمىسەم ھەم خېلى جىق ئادەملەرنىڭ ئۆزى بۇنداق ئۇرۇشتىن ئۆزىنىچۇ تارتقان. ئەمما ھەق تەرەپتە قايسى بولغان بولسا، ئۇنىڭ ئېنىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تەرەپتە بولغان ئۇرۇشقا قاتناشقان ساھابىلەرمۇ بار. مەسىلەن، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ تەرىپىدە مۇشۇنداق كىشىلەرمۇ شۇ بولغان. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەھيا ئىبن يەئلا، يەئلا مۇھارىبى. دېدى بۇ يەھيا، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىياس ئىبن سەلەمەت ئەكۋە. دېدى بۇ ئىياس، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام. ۋە بەردى بۇ ئاتام ئەسھابۇ شەجەرىنىڭ قاتارىدىن ئىدى. يەنى ساھابىلەرنىڭكى زامانىنىڭ ئۆزىدە، سەلەپ زامانىنىڭ ئۆزىدە مۇشۇ بەيئەتۇر رىزۋان بولغان ھۇدەيبىيە يىلىغا قاتناشقان، ئاشۇ بەيئەتكە قاتناشقان شۇنداق ئالاھىدە ھۆرمىتى بارتى. ۋاي، ئەسھابۇ شەجەرە ئىدى. شۇ دەرەخنىڭ كەينىدە ئىچى تەختىدە تۇرۇپ، مەن نېمە بەرگەن، مەن بەيئەت بەرگەن، بەيئەت قىلغان كىشىلەرنىڭ قاتارىدا دەپ ھۆرمەتلەپ ئالاھىدە ئىمتىياز بارتى بۇلارنىڭكى. ۋە دېدى بۇ ئىياس، بىر تۇق بىز، ناماز ئوقۇۋاتىدۇق بىز. ھەدىس بايان قىلىپ مېنىڭ ئاتام دەيدۇ. ۋە بولغان ئىدى ئاتام، ئەسھابۇ شەجەرىنىڭ قاتارىدىن بولغان ئىدى. دېدى ئاتام، بىر تۇق بىز، ناماز ئوقۇيتتۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن جۈمەنىچۇ ئوقۇيتتۇق. جۈمە نامىزىنىچۇ ئوقۇيتتۇق. ئاندىن كېيىن قايتتۇق. ۋاھالۇكى يوق ئىدى تاملار ئۈچۈن بىر سايىكى، بىز ئۇنىڭدىن نېمە قىلىمىز؟ سايىدايمىز. جۈمەنى ئوقۇپ بولغان ۋاقىت ئۆزىدە ھاۋا بەك قىزىق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز سايىدىۋاللى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە سايىدايدىغان بىر تام يوق. تام يوق. تام يوق بولغاندىن كېيىن شۇنداق قىزىق چاغدا بالدۇرچە ئوقۇپ بولدۇق دەيدۇ. ئەسلى جۈمەنى ئوقۇشنىڭكى ۋاقتى قانداق؟ جۈمەنىڭكى ئوقۇشنىڭ ۋاقتى كۈن دەرھال غەرب تەرەپكە مايىل بولغاندىن كېيىنلا نېمە قىلىدىغان گەپ؟ ئوقۇلىدىغان گەپ. ئەمدى مايىلسىنىڭ ئۆزىدە زاھىرىدا، يەنى مايىل بولۇشنىڭكى ئالدىدا ئوقۇلىدۇ دېگەن گەپ چىقىپ قالىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بىز جۈمەنى ئوقۇپ بولغان ۋاقىت ئۆزىدە سايىدايدىغان بىر تام تاپالمايتتۇق، بىر سايە تاپالمايتتۇق دېگەندىن كېيىن، يەنى كۈن شۇنداق ئۆتۈپ بولغان ۋاقىت ئۆزىدە نېمە قىلدى؟ ئۇ سايە چۈشتى بۇ تەرەپكە. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنداق بىر سايە يوقتى. ئۇ شۇ ۋاقىت ئۆزىدە بىز نېمە قىلىپ بولدۇق، ئوقۇپ بولدۇق دېگەن گەپ چىقىدۇ زاھىرىدا. لېكىن بۇ گەپنىڭ ئۆزىچە ئۇنداق ئەمەس. بۇ گەپ، يەنى ھاۋانىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ قىش بولىدۇ، ياز بولىدۇ. ئۇ كۈننىڭكى ئۆزى پەس بولىدۇ، ئېگىز بولىدۇ. مانا جۈمەنى ئوقۇپ بولغان ۋاقتىدا بەزى ۋاقىتتا تاز جىم چۈشۈپ، تاز ئاشۇ مانا 6-ئاي، 7-ئاي ۋاقتىدا تىك تۇرىدىغان گەپ. ئىشتىكچۇ چۈشمەيدۇ ما تەرەپكە. ياكى بۇ يەرنىڭ ئۆزىدە سايىدايدىغانغا بىر تام يوق دېگەن گەپ. يەنى سايە بار، ئەمما سايىداي دېسەك تام يوق دېگەن گەپ. بۇنى ئۈچۈن بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن جۈمەنىڭ ئۆزىنى مانا كۈن قارىلىپ، كۈن مايىلگە يېنىپ بولۇشتىن بۇرۇن، مايىل بولۇشتىن بۇرۇن ئوقۇپ بولدۇق دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلماي چىقمايدۇ. بۇ گەپنىڭ ئۆزى كىتابى جۈمئەدە نېمە قىلغان ئۆتتى بۇ ھەدىس. دەيدۇ. دېدى بۇ يەزىد، دېدىم مەن سەلەمەت ئىبن ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، قايسى شەيئىگە، نېمىگە سىلەر بەيئەت قىلدىڭلار سىلەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە؟ مانا ھۇدەيبىيە كۈنى. ھۇدەيبىيە ۋەقەسى بولغان ۋاقتىدا سىلەر نېمىگە، ئاساسەن نېمىگە بەيئەت قىلدىڭلار دەيدۇ. ئەمدى بەيئەت دېگەن نېمە دېگەن گەپ؟ نەچچە قاتار دېيىلدى. بەيئەت دېسە، باءە يەبىئۇ بەيئەن، بەيئەتەن، يەنى بىر قاتار سېتىش، يەنى سېتىش دېگەنچۇ گەپ بولىدۇ. سېتىش دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا ساتتى، ئالدى دېگەن گەپ. ما ئادەم پۇلنى بەردى، پۇلنى بەرگەندىن كېيىن ئا ساتقۇچىدىن ئا ئادەم ئا پۇلنى بېرىپ سېتىۋالغۇچى، ئۇنىڭدىن نېمىنى؟ ئا مالنى ئالدى دېگەن گەپ، ئىشقا تېگىشتى دېگەن گەپ. شۇ ئېتىبار بىلەن بەيئەت دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە بوپتۇ، مەن سېنى پۈتۈن جېنى بىلەن قوغدايمەن. مەن سېنىڭ ئارقاڭدا تۇرىمەن، سەن تەرەپتە تۇرىمەن، سېنىچۇ قوغدايمەن، دەپ بۇ ئادەم ئۆزىنىڭكى مۇشۇ گېپىنى ئۇ ئادەمگىچۇ بېرىدۇ. بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ بەيئەتنى ئالغان ئادەم ئۆزى بۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ قوغدايدۇ. ئىككىسى بېرىپ بىر تېگىشىشى بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق بولغان ۋەدىنىڭ ئۆزىنى، ئەھدىنىڭكى ئۆزى نېمە دەپ ئاتالدى ئۇنى؟ بەيئەت دەپچۇ ئاتالدى. بولمىسا ئەسلىدە نېمە ئۇ؟ ۋەدە، ئەھدە. دېدى سەلمەت ئىبن ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆلۈمگە بەيئەت قىلغانتۇق. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە بىز ئۆلىمىز. مانا ئوسمان رازىياللاھۇ تائالا ئۆلتۈرۈۋېتىپتۇ، ئۇنداق بولغاندىن كېيىن بىزمۇ ھازىر ئۇرۇشقا چىقىپ، مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، قەتئىي قاچمايمىز، بىز ئۆلۈپ كېتىمىز بۇ ئۇرۇشتا دەپ مۇشۇنداق نېمە قىلغانتۇق، بەيئەتچۇ قىلغانتۇق. دېدى، دەيدۇ. ئەلا ئىبنى مۇسەييەبتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ، دېدى ئاتىسى. ئۇچقاچتىن مەن باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇماغا بىر كۈنى مەن نېمە قىلىپ قالدىم؟ ئۇچقۇشۇپ قالدىم. شۇ ئۇچقۇشۇپ قېلىپ دېدىم مەن، توبا لەك. ۋاي، ساڭا خوش مۇبارەك بولسۇن. سەن مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەمراھ بولدۇڭ، ساھابە بولدۇڭ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دەرەخنىڭكى تەھتىدە بەيئەت قىلدىڭ. دېسە، دېدى بۇ، نېمە؟ بۇ ھېلىقى باراء رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەي، قېرىندىشىمنىڭ ئوغلى، ئىسلامىي قېرىنداش، يا ئاكىسىنىڭكى، يا ئىنىسىنىڭكى بالىسى بولۇشى مۇمكىن. بۇ يەردە ئەمدى ئۆزى ئۇنداق بولمىغان بولسا، ئەخى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە، مانا بۇ، ساھابىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ھەممە ئادەم ئىسلامىي قېرىنداش دەپ، ھەممىنى نېمە دەيتتى؟ ئۇنى قېرىندىشىم دەيتتى. بۇ نېمە؟ ئۇ ئىسلامىي ئۇخۇۋەت بۇ. شۇ بىلەن، ھەي، مېنىڭكى قېرىندىشىمنىڭكى ئوغلى. جەزمەن سەن بىلمەيسەن، نېمىنى پەيدا قىلدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن. پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن بىز قانداق، قانداق ئىشنى قىلدۇق، سەن ئۇنى بىلمەيسەن. توغرا، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ساھابە بولدۇم، ھەم بەيئەتمۇ قىلدىم. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقتىدىكىدەك ئىشنىچۇ قىلالمىدۇق. قانداق ئىش بولدى؟ مانا ھەر خىل پىتنە-پاساتلار بولدى. ئۇرۇشلار بولدى، ھەر خىل ئىشلار بولدى. دېگەندە ئۇ ئىشنىچۇ قىلالمىدۇق، بەزى ئۇرۇشقا قاتنىشىپ قالدۇق. دەپ شۇنداق دېدى. ئۆزى نېمە قىلىپ بۇ يەردە بۇ، باراء رازىياللاھۇ تائالا ئۆزىنى كەمسىتىپ، ناھايىتى تاۋازۇ، كەمتەرلىك سۈپىتى بىلەن مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. يەنى دېمەك، شۇ ساھابىنىڭكى ئۆزى، ساھابىنىڭ ئۆزى شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ساھابە بولۇپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مانا شۇنداق ياشاپ، شۇ بەيئەت قىلىپ، ئاللا تائالا بۇلارنىڭكى ھەققىدە رازى بولۇپ كەتتىم دېگەن ئايەت چۈشكەننى ئۇقۇپ تۇرۇپ، مانا كىچىككىنە بىر ئىشقا ئارىلىشىپ قالغان بولغانلىق سەۋەبىدىن ئۆزى نېمە قىلغان؟ مەن ئانداق بولۇپ كەتتىم، بىز نېمە قىلىمىز؟ ئۇنداق بىر ئىش بولۇپ قالسا، پەخىرلىنىپ ئاشۇ يەردە مەن ئانداق بولۇپ كەتتىم، مۇنداق بولۇپ كەتتىم دەپ، ئاشۇ ئىككى تەرەپكە ئاشۇ كېلىپ مېڭىپ، ئۆزىمىزنى كىبىر، پەخىرلىنىپ، شۇنداق ئۆزىمىزنى چوڭ تۇتۇپ ئاشۇنداقچۇ قىلىپ كېتىمىز. ئۇنداق قىلىپ كېتىمىز. لېكىن سەلەپلەرچۇ، ساھابىلەر ئۇنداقچۇ قىلمايدۇ. داۋاملىق، ئوغۇ شۇنداق، شۇنداق بولسىمۇ مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قالدۇق دەپ، داۋاملىق ئۆزىنى سوراپ، ھېساب ئېلىپ، مۇشۇنداق نېمە قىلىپ، پۇشايمان قىلىپ تۇردى. بۇ نېمە بۇ؟ بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى، مانا بۇ ئەڭ ئاددىي نېمىسى بۇ ئەخلاقى. ئۆزى كىچىككىنە بىر ئىش قىلىپ قويسا، گويا ھەممە ئىشنى قىلىۋاتقاندەك، ئۇنىڭدىن باشقا بىر ئادەم يوقتەك ئۇنداق تۇيغۇدا بولۇش. شۇنىڭدەك ئۆزى كىچىككىنە بىر ئىشنى قىلىپ قويسا، ئۆزىنى پەخىرلىنىپ، قالغان بىر ئادەم مۇنداق قىلسا، ئۇنى كۆزگە ئىلماي، مەن كاتتا شۇنداق تەقۋا مۇتتەقى بولۇپ كەتتىم دەپ، مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەغرۇر، بۇ نېمە؟ غەپلەت، بۇ بىر نېمە ئۇ؟ خەتەر. بۇنداق بىر شەيتان نېمە قىلغان گەپ؟ ئازدۇرىدىغان گەپ. يەھيادىن رىۋايەت قىلىدۇ، بۇ يەھيا ئەبى قىلابىدىن رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپ جەزمەن سابىت ئىبن زەھھاك خەۋەر بەردى. بۇ سابىت ئىبن زەھھاك شۇ ئەبى قىلابىگە شۇنداق دەپ جەزمەن سابىت ئىبن زەھھاك بەيئەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، دەرەخنىڭ تەھتىدىچۇ بەيئەت قىلدى دەيدۇ. يەنى دېمەك، مانا ھۇدەيبىيەنىڭكى مۇشۇ بولغان ۋەقەنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئادەممۇ بولۇپ بەيئەتچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. «ئىننا پەتەھنا لەكە پەتھەن مۇبىنەن» دېگەن ئايەت توغرىدا ئەنەستىن رىۋايەت قىلىنىدۇ. مۇشۇ مەزمۇنى نېمە دەپتۇ بۇنىڭ مەزمۇنى؟ جەزمەن بىز ساڭا ئوپئوچۇق بىر نېمىنى، پەتھىنىچۇ ساڭىچۇ قىلدۇق. پەتھىنىچۇ ساڭا ئاتا قىلدۇق. نېمە قىلدۇق سەن؟ مېنى پەتھى قىلدىڭ، ئازاد قىلدىڭ. ئوپئوچۇق دېدى. دېگەندىكى بۇ ئايەت چۈشكەندىن كېيىن بۇ يەردە ئەنەس رازىياللاھۇ دەيدىكى، بۇ ساڭا پەتھى قىلدۇق، ساڭا ئېچىپ بەردۇق، ساڭا نېمە قىلدۇق، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى ئازاد قىلىپ بەردۇق، ئۇ يەرگە سەنچۇ ھاكىمىيىتىڭ تىكلىدىڭ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەل ھۇدەيبىيە. ھۇدەيبىيەدە بولغان ۋەقەنىڭ ئۆزىنى مانا بۇ ئايەتنىڭ مەنىسى شۇ. ئۇ يەردە پەتھى مەككىچۇ ئەمەس دەيدۇ. دېدى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى. ھەنىئەن مەرىئەن. ۋاي، خوش مۇبارەك بولسۇن، ئوبدان بولسۇن، يا رەسۇلاللا. مانا ئاللا سىلىگە مۇشۇنداق نېمە قىپتۇ؟ مانا پەتھى قىلىشتىن ئىبارەت بولغان ئاشۇ ھۇدەيبىيەنى ئۆزى پەتھىچۇ قىلىپ بېرىپتۇ. ئاللا پەتھى دەپ ئاڭلاپ چۈشەندۈرۈپتۇ، ئايەت چۈشۈرۈپتۇ. ئۇنداق بولغاندىكىن رەسمىي پەتھى قىپلا. مۇبارەك بولسۇن، ھەنىئەن مەرىئەن دېگەن. ۋاي، خوش مۇبارەك بولسۇن، ئوبدان بولسۇن دېيىشىپتۇ. دېيىشىپ، ئاندىن كېيىن پەمە لەنا. ئۇنداق بولغاندىكىن سىلىگە ئاللا تائالا مانا ئاشۇ سىلىگە ۋەدە قىلىپ، مەن پەتھى قىلىۋەتتىم سەن ئۈچۈنلا دەپتۇ. ئۇنداق بولغان بىزگە نېمە بار؟ ئاللا تائالا بىزگە نېمە بەردى؟ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى ئاللا تائالا چۈشۈردىكى، لىيۇدخىلەل مۇئمىنىنە ۋەل مۇئمىناتى جەنناتىن تەجرى مىن تەھتىھەل ئەنھار دېگەن ئايەتنى مانا سۈرە پەتھىدىكى ئايەت مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چۈشۈرگەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مۇھەممەد ئەلەيھىسسالام مۇھەممەدكە بارنى بەردىم. سىلىگە جەننەتنىچۇ بەردىم، ئەر-ئايالنىڭ ھەممىسىگە. دەپ مۇشۇ ئايەتنى شۇ چۈشۈرگەن دېدى. دېدى شۇبە. شۇ بىلەن مەن كۇپىغا كەلدىم. بۇ ئادەم باشقا يەردە ئىكەن. شۇنىڭ بىلەن سۆزلەپ بەردىم. مانا ھەدىس سۆزلىدىم مەن بۇنىڭ ھەممىسىنى قاتادىدىن. قاتادىدىن ھەدىس سۆزلەپ، مانا قاتادا مۇشۇنداق شۇ دەپ بەردى دەپ ھەدىسنى مانا قاتادىغا دەپ بەرسەم، قاتادا دەپ بەردىم. ئاندىن كېيىن قايتتىم مەن. شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭكى ئۆزىنى بۇ قاتادىغىچۇ دېدىم. دېسەم، دېدى قاتادە. ئەمما ئىننا پەتەھنا لەكە دېگەن ئايەتكە كەلسەك، ئۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېگەن گەپ. دەيدۇ ئەمدى. ئەمدى شۇبە. ئەمما ھەنىئەن مەرىئەن دېگەن گەپ، مانا بۇ ئىكرىمىدىن رىۋايەت قىلغان گەپ بۇ. بۇ ھەنىئەن مەرىئەن دېگەن گەپنىڭ ئۆزى ئاسھابىنىڭ دېگەن گەپچۇ ئەمەس دەپ، كۇپىگە كەلگەن ۋاقتىدا قاتادە مۇشۇنداقچۇ دەپتۇ. لېكىن يۇقىرىقى رىۋايەتنىڭ ئۆزىدە بىز نېمە دېدۇق بۇنى؟ ئاشۇ نېمىنىڭ، ساھابىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپى دېدۇق. لېكىن بۇ گەپنىڭ ئۆزى، بۇ كىمدىن رىۋايەت قىلغان؟ ئىكرىمىدىن. ئىكرىمىدىن رىۋايەت قىلغان، ئىكرىمە دېگەن بۇ ھەنىئەن مەرىئەن دېگەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ساھابىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپىچۇ ئەمەس. بۇ ئىكرىمە مۇشۇنداق دېگەن گەپ، كىمگە؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا دېگەن گەپچۇ شۇ دەپتۇ ئەمدى. مەززات ئىبنى زاھىردىن، زاھىر ئەسلەمىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان، مەن زاھىر ئەسلەمى دېگەن ئادەم رىۋايەت قىلىدۇ. ۋە بولغان ئىدى بۇ زاھىر ئەسلەمى. ئاندا بىر كىشىنىڭ قاتارىدىن ئىدىكى، مانا ھازىر بولغان ئىدى بۇ ئادەم دەرەخكە. يەنى ئاشۇ بەيئەت قىلغان دەرەخنىڭكى نېمىسىگە، ئاشۇ ھازىر بولغان كىشىلەرنىڭكى قاتارىدىن ئىدى. دېدى بۇ ئادەم. ئەمدى شۇ نېمىدىكى، ھۇدەيبىيە يىلىدىكى ۋەقەنى بايان قىلىپ، جەزمەن مەن ھەر ئاينى مەن يېقىۋاتىتتىم مەن قازاننىڭكى تەھتىگە، كى بولغان ئىدى بۇ قازان ئېشەكنىڭ گۆشلىرى بىلەن بولغان. يەنى ئېشەكنىڭكى گۆشلىرى قازاننىڭ ئىچىدە بار، شۇ قازاننىڭ تەھتىگە مەن ئوت ياقىۋاتىتتىم. ئەمدى بۇنى قايتىپ گۆشىنىچۇ يەيمىز دەپ ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدە. ئەمدى بۇ ما ھەدىسنىڭكى ئۆزى ئەمدى ھۇدەيبىيەنىڭ ئۆزىگە كېتىپ قالسىمۇ، لېكىن ما مەزمۇننىڭكى ئۆزى ھۇدەيبىيەدە ئەمەس، خەيبەردە. خەيبەردە بولغان ۋەقە. جەزمەن مەن يېقىۋاتىتتىم دېگەن خەيبەر يېقىۋاتىتتىم دېگەن گەپ. خەيبەرنىڭكى ئۆزىدە، ئۇنداق بولسا بۇ ھەدىسنى ئىمام بۇخارى نېمە ئۈچۈن كەلتۈرىدۇ دېسە، بۇ ھەدىسنىڭ بېشىدا مىممەن شەھىدە شەجەرەتە دېگەن بار. يەنى شۇ ھېلىقى زاھىر ئىبن ئەسلەمى دېگەن ئادەم شۇ نېمىگە، دەرەخكە مانا بەيئەت قىلغان ۋاقتىدا دەرەخنىڭ تەكتىدە تۇرۇپ، شۇ دەرەخكە، يەنى ھۇدەيبىيە يىلىدىكى بولغان ئۇرۇشقا قاتناشقان ئادەمتى دېگەن گەپ. شۇ مۇناسىۋەت بىلەن ئاندىن كېيىن ھۇدەيبىيە جېڭى دېگەن، ئۇرۇش دېگەن بابقا كىردى شۇ. ئەمما بۇ ئېشەكنىڭكى گۆشى قازاننىڭ ئىچىدە بار، بۇنى قاينىتىۋاتىدۇق دېگەن گەپنىڭ ئۆزى خەيبەرنى پەتھى قىلغان ۋاقتى بولغان گەپ بۇ. خەيبەر ئۇرۇشىدا. ئۇ تۆۋەندە چۈشۈپ كېلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاشۇنداق قاينىتىپ تۇرسا، شۇ ۋاقىت ئۆزىدە مېنىڭ قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ توۋلىغۇچى بىر ئادەم توۋلىدى دەيدۇ. نېمە دەپ دېسە، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توسىدۇ سىلىنى ئېشەكنىڭ گۆشلىرىنى يېيىشتىن توسىدۇ. بۇنىڭدىكى قەتئىيچۇ يېمەيسەن دەپ، مېنى مۇشتاقچۇ قىلدى دەي، بۇنىڭ تەپسىلاتى يەنە مۇشۇ خەيبەر نېمىسىچۇ كېلىدۇ. بابتا ئۇ يەردە كەلدى. يەنى دېمەك، خەيبەرنىڭكى ئۆزىدە ئېشەكنىڭكى گۆشىنىڭكى ھارام قىلىنىشى شۇ ۋاقىت ئۆزىدە ئېنىق قىلىپ نېمە قىلىنغان، بەكىتىلگەن. ۋەلا مەزھەردە رىۋايەت قىلىدۇ، بۇ مەزھەر بىر كىشىدىن رىۋايەت قىلىدۇ، ئەسلەمى قەبىلىسىدىن. مىنھۇم دېگەن ئەسلەمى يانىدۇ. ئەسلەمى قەبىلىسىدىن بولغان بىر ئادەم رىۋايەت قىلدىكى، بۇ ئادەم ئەسھابۇ شەجەرە ئىدى. يەنى ئاش ھۇدەيبىيە ۋەقەسى بولغان ھېلىقى دەرەخنىڭكى تەكتىدە بەيئەت قىلغان كىشىلەرنىڭكى قاتارىدىنچۇ ئىدى. مانا بۇ ئادەمنىڭ ئىسمى ئۇبادە ئىبن ئەۋس دېگەن ئادەم ئىدى. چۈنكى ئەنە شۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە قاتناشقان ئادەم ئەنە 1400، 1500، 1700 ئىدۇق. ئۇنداق بولغاندا جىق ئادەمچۇ بار. ۋە بولغان ئىدى. مانا بۇ ئادەم مانا شىكايەت قىلغان ئىدى، بۇ ئادەم ئۆزىنىڭ تىزىنى. يەنى بۇ ئادەم كېيىنكى دەۋردە ئۆزىنىڭ تىزى ئاغرىيدىغان بولۇپ كەپتىكەن. ۋە بىر بۇ ئادەم قاچان سەجدە قىلسا قىلىتتى، بۇ ئادەم ئۆزىنىڭكى تىزىنىڭكى تەكتىگە بىر ياستۇقنى چۇ قىلىتتى. ئۆزىنىڭ تەكتىگە، تىزىنىڭ تەكتىگە ياستۇقنى قىلىپ، ئاندىن كېيىن قوپۇپ، مۇشۇنداق نېمە قىلىتتى، مۇشۇنداق ناماز ئوقۇيتتى. ياشىنىپ كەپتىكەن. يا كېسەل بولۇپ كەپتىكەن، يا تىزى ئاغرىپ كەپتىكەن. مانا مۇشۇنداقچۇ ئىدى. مانا مۇشۇ ئادەممۇ مانا ئەسھابۇ شەجەرەنىڭ قاتارىدىنچۇ ئىدى. دەيدۇ. مانا مۇشۇ ئەسھابۇ شەجەرەنىڭ قاتارىدا ئىدى دېگەنلىكى ئۈچۈن شۇ ئىمام بۇخارىي مائىدىسى شۇ مۇشۇنداقچۇ رىۋايەت قىلغان گەپ. سۇۋەيد ئىبن نۇئماندىن رىۋايەت قىلىنىدۇ. ۋە بولغان ئىدى بۇ سۇۋەيد ئەسھابۇ شەجەرەنىڭ قاتارىدىن ئىدى. دېدى بۇ سۇۋەيد. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى يەنە كەلتۈرۈلدى ئۇلارغا، ئۇلارغا مانا سەۋىقنىچۇ نېمە قىلدى؟ كەلتۈردى. سەۋىق نېمە؟ تالقان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىغا مانا تالقاننىچۇ كەلتۈردى. شۇنىڭ بىلەن يەيتتىلەر، ئۇلار بۇ تالقاننى نېمە قىلدى؟ يەيتتى. لاكە يەلۇكۇ دەيدۇ. يېدى دېگەن گەپ بۇ يەردە ما ئاغزى تىلىنى مۇنداق يالاپ ئېلىپ، ئاغزى ئىككى تەرىپىنى مۇنداق قىلغاننىڭ ئۆزى لاكە دەيدۇ. بولمىسا نېمە دېگەن گەپ؟ ئەكەلە دېگەن گەپ مۇتلەق. قانداق يېسە بولسا ئۇنى يېگەن گەپ. ئەمما لاكە دېگەن گەپ ئاغزى ئېلىپ مۇنداق چايناپ، مۇنداق يالاپ تۇرۇپ يېگەننىڭ ئۆزى لاكە دەيدۇ. لاكە يەلۇكۇ، لەۋك. شۇ، شۇ. مانا ئەگەشتى بۇ ئەبى ئەدىگە بىن مۇئاز، مۇئاز بولسا شۇبىدىن رىۋايەتچۇ قىلىدۇ دەيدۇ. يەنە ئەبى جەمرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى جەمرە. دېدى ئەبى جەمرە. سورىدىم مەن ئائىز ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن ۋە بولغان ئىدى بۇ ئائىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىنىڭ قاتارىدىن ئىدى. يەنى ئەسھابلار قاتارىدىن ئىدى دېگەن گەپ ئەسھابى شەجەرىنىڭ قاتارىدىن ئىدى. شۇ بىلەن، شۇ ئەبى ھەمزە مۇشۇ ئائىز ئەمر دېگەن ساھابىنىڭكى ئۆزى ھەم ساھابە، ھەم نېمە ئەسھابى شەجەرە. ما ئىككىنچى مىن ئەسھابى شەجەرە دېگەن، بىرىنچى مىن ئەسھابى نەبى دېگەن نېمە بەدەل. شۇنى سوراپتۇ. نېمە دەپ سوراپتۇ؟ ھەل يۇنقەزۇل ۋىترۇ دەپ سوراپتۇ. ئايا بۇزۇلامدۇ، ۋىتىرنى بۇزۇلامدۇ؟ يەنى ئوقۇپ بولغان ۋىتىرنىڭكى ئۆزىنى. مەسىلەن، ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاخشامدا مانا ئاشۇ قۇپتەننى ئوقۇغاندىكى سۈننەتتىن كېيىن ئۇ ئادەم ۋىتىرنى ئوقۇپتۇ. ۋىتىرنى ئوقۇغاندىن كېيىن بۇ ئادەم ئۇخلاپتۇ. ئۇخلىغاندىن كېيىن بۇ ئادەم تاڭ ئېتىشتىن بۇرۇن نېمە قىپتۇ؟ قوپۇپتۇ. قوپقاندىن كېيىن ئۇ ئادەم ناماز ئوقۇماقچى ئىكەن. نەپلە تەھەججۇد نامازىنى ئوقۇپتۇ. ئۇ ئوقۇغاندىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلى نامىزىڭنىڭكى ئەڭ ئاخىرىنىڭكى ئۆزىنى نېمە دېدى؟ ۋىتىر نامىزىڭنى قىلىڭلار دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇرۇن ۋىتىرنى ئوقۇپ بولغان بولساق، ئۇ ۋىتىرنىڭ ئۆزىنى بۇزۇۋېتىپ، ۋىتىرنى ۋىتىر ئەمەس دەپ، قايتىدىن ئوقۇساقچۇ بولامدۇ دەپ نېمە قىپتۇ؟ سوراپتۇ. يەنى، ئايا بۇزۇلامدۇ ۋىتىرنى دېگەن گەپچۇ شۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ھېلىقى ئائىس، قاچانكى ۋىتىر ئوقۇساڭ، ناھايىتى قىسقا گەپ قىلدى، خۇلاسىدە. قاچانكى سەن ۋىتىر ئوقۇپ بولغان بولساڭ شۇ كېچىنىڭكى ئەۋۋىلىدە، پەس ۋىتىر ئوقۇمىغانسەن سەن، كېچىنىڭ ئاخىرىدا ۋىتىرچۇ ئوقۇما. ئۇ بۇرۇنقى ۋىتىرنى بۇزۇپ، ئۇنى قىلىپ، يەنە باشقا ۋىتىرنى قىلىپ ياكى ئىككى رەكەت ئوقۇغان بولساڭ، ئۇنى بىر رەكەت قوشۇپ ياكى يالغۇز رەكەتنى قوشۇپ، مۇشۇنداق قىلما. يا ئۈچ رەكەت ئوقۇغان بولساڭ، ئۇنى ئوقۇمىدۇق دەپ، ئۇنى ۋىتىر دەپ ھېسابلىماي، مانى ۋىتىر قىلىمەن دەپ، ئۇنداقچۇ قىلما. شۇ ئوقۇغان بولىدۇ، قايتىدىنچۇ ئوقۇمايسەن، بۇ بولمايدۇ، دەپ، مانا بۇ ئائىس دېگەن ساھابىنىڭ ئۆزى مۇشۇنداق دەپتۇ. لېكىن بۇ مەسىلىنىڭ ئۆزىدە سەلەپلەرنىڭكى زامانىدا تارتىپ ئىختىلاپ بولغان بىر نېمە ئۇ مەسىلە. بەزەنلەر مۇشۇ ئائىسنىڭكى گېپىگە ئاساسەن بۇرۇن ئوقۇپ بولغان بولسا، تاڭ ئېتىش، نېمە، شۇ خۇپتەندىن كېيىن، ئەتىسى ئاندىن قوپتى تاڭ ئېتىشتىن بۇرۇن. قوپۇپ ئەمدى تەھەججۇد نامازى ئوقۇپ ئەمدى بۇرۇن ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ۋىتىرنىڭ ئۆزىدە ئۇ قوپالمايدىغان بىر ئېھتىمالى بار. بەلكىم ئۇخلاپ قالسام دەپ ئاشۇنداق ئوقۇپتۇ. ئەمدى قاراپ باقسا، قانداق بولدى؟ بۇ ئادەم تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەمدى ئۇيقۇ ئېچىلىپ تۈگەپ، شۇڭا قوپقان بولسا، ئوشۇ تەھەججۇد نامازى ئوقۇغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن تەھەججۇد نامازى ئوقۇمايمىز. ما ئادەمنىڭ كۆز قارىشىغا ئاساسەن مۇشۇنداق دەيدۇ. بەزىلەر، ياق، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بۇزۇۋېتىپ، ئۇنى ۋىتىر دېمەي، قايتىدىن ۋىتىر قىلىپ ئوقۇيمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سىلى نامىزىڭنىڭكى ئەڭ ئاخىرىنى، كېچىدە ئوقۇغان نامىزىڭ ئەڭ ئاخىرىنى نېمە دېگەن؟ ۋىتىر نامىزى قىلىڭلار دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇرۇن، خۇپتەندىن كېيىن ئوقۇپ بولغان ۋىتىر نامىزى ئوقۇمىز دەپ ھېسابلاپ، مانا تەھەججۇد نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن قايتا ئوقۇيمىز دەپ مۇنداقچۇ قارايدۇ. مۇشۇنداق كۆز قاراشچۇ بار ئەمدى. زەيد ئىبن ئەسلەمدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. يەنى ئەسلەمدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى، ماڭىتتى ئۆزىنىڭكى بەزى سەپەرلىرىدە. ھۇدەيبىيە ئۇرۇشى شۇ. شۇنىڭ ئۈچۈن مەن پەيغەمبەر مېڭىۋاتىتتى. ئۆمەر ئىبن خەتتابمۇ مانا پەيغەمبەر بىلەن كېچىدىچۇ، بىللىچۇ مېڭىۋاتىتتى. شۇنىڭ بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئۆمەر ئىبن خەتتاب بىر شەيئىدىنچۇ سورىدى. بىر گەپ سوراپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئۆمەر ئىبن خەتتابقا جاۋابچۇ بەرمەپتۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە سوراپتۇ، يەنە جاۋاب بەرمەپتۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە سوراپتۇ، ئۇنىڭدىن كېيىن يەنىچۇ جاۋاب بەرمەپتۇ. ئۈچ قاتار. ئۈچ قاتار مۇشۇنداق قىلغاندىن كېيىن دېدى ئۆمەر ئىبن خەتتاب، سەكىلەتكە ئۇممۇكە يا ئۆمەر. ھە، ئۆمەر، سېنىڭ ئىشىڭ تۈگەشتى ئەمدى. كۆردۈڭمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق گەپ قىلىپ، جاۋاب سوراپ قىلساڭ، جاۋاب بەرمەي، ئۈچ قېتىم. ئىشىڭ تۈگىشىپتۇ ئەمدى مۇنداق بولسا، دەپ ئۆزىنى تىللاپ ئەمدى. تىللىغان ئۆزى سېنىڭ ئاپاڭ نېمە بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى يوقالسۇن، ئاپاڭ مانداق بولسۇن، ئانداق بولسۇن دېگەن گەپ ئەمدى يىغلاپ مۇشۇنداق قىلىپ كەتسۇن، يەنى ئاپاڭ جاپا تارتسۇن دېگەن گەپ. بۇنى ئەسلى ماھىيىتىدىن ئىرادە قىلمايدۇ. بۇ، بۇنىڭكى ئادىتى. ھە، ئىشىڭ تۈگىشىپتۇ ئۆمەر، دەپ ئۆزى شۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنى نەززەرتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەررات. مانا سەن تەكرارلىدىڭ. يەنى كۈچلۈك قىلدىڭ. نەزر دېگەن كۈچلۈك قىلدى دېگەن گەپ، كۈچەيتتى دېگەن گەپ. شۇ نەزر قىلدى دېگەن گەپ. بىر ئادەم ئۆزى ياخشى ئىش قىلىپ ياكى بىر ئىش بولۇپ ياكى بىر ئىش بولۇپ ياكى قان قىلماقچى بولسا، ئۇنىڭغا ۋاكالىتەن نېمە دەيدۇ ئۇنىڭغا؟ مەن ئانى قىلسام مۇنداق قىلىمەن، قۇربانلىق قىلىمەن ياكى ما ئىشنى قىلىمەن يا ئىككى رەكەت ناماز ئوقۇيمەن دەيدۇ. دەپ ئاشۇ يەردە قەسەم قىلىپ ئاللانىڭ ئىسمىنى ئالغاندىن كېيىن بۇ نەزر بولىدۇ. بۇ كۈچلەندۈرۈش. مانا دەيدىكى، سەن قاتتىق يەنە پەيغەمبەر تەھرا مۇشۇنداق ئۈچ قاتار گەپ قىلدىڭ. مانا كۇللۇ زالىك. مۇشۇنىڭكى ھەممىسى ساڭىچۇ نېمە قىلمىدى؟ ئىجابەتچۇ، جاۋابچۇ بەرمىدى. دەپ، مۇشۇنداق دەپتە، ئىشىڭ تۈگەشتى ئەمدى. دەپ. دېدى ئۆمەر. شۇنىڭ بىلەن مەن ھەرىكەتلەندۈردۈم مېنىڭ تۆگەمنى، ئاندىن كېيىن مەن ماڭدىم، مۇسۇلمانلارنىڭ ئالدىغىچە ئۆتۈپ كەتتىم. ھە، بولدى، ئىشىم تۈگىشىپتۇ ئەمدى مەن، دەپ. شۇڭا قورقتۇم مەن شۇنىڭدىن كېيىن ماڭا قۇرئانى كەرىم چۈشۈپ قېلىشتىن قورقتۇم. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بار يەرنىڭ ئۆزىدە ئەگەر خاتالىق ئۆتكۈزۈپ ياكى نېمە قىلىپ، دەرھال ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايەت چۈشىدۇ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ بۇنى بىلگەندىن كېيىن، شۇڭا مەن خاتالىق ئۆتكۈزۈپ قويغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا مۇشۇنداق مۇۋاپىق بولمىغان يەرنى ئۆزى گەپ قىلىپ، مۇشۇنداق قىلىپ، ماڭا بىر ئايەت چۈشۈپ تەنقىدلەپ قىلىپ قېلىشى مۇمكىن دەپ قورقۇپ، مۇشۇنداق ئۇ يەردىن چىقىپ قېچىپ كەتتى. مېڭىپتۇ ئالدىراپ. شۇنىڭ بىلەن، فما نشبت. شۇنىڭ بىلەن تۇرمىدىم مەن دەيدۇ، شۇكى ئاڭلىدىم مەن بىر ۋارقىرىغان ئاۋازنىكى ئۇنى نېمە قىلىدۇ؟ مانا مېنىڭچۇ ۋارقىرايدۇ. ھوي، ئۆمەر، ئۆمەر دەپ ۋارقىرىغان، مەن ئۇزاق قالماي نېمە قىلدى؟ مەن ئۇنى ئاڭلىدىم. يەنى ئۇزاق قالماي دېگەن نېمە ئۇ؟ گەپ، نشبت دېگەن گەپ. يەنى تۇرمىدىم مەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى تۇرمايلا، بىر ئادەم مېنى ۋارقىرىغانلىقىنى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم دېگەن گەپ. شۇڭا دېدىم، دېدى ئۆمەر، دېدىم مەن، ھە، جەزمەن قورقتۇم مەن، شۇكى بولۇپ قالغاي، چۈشكەي مېنىڭ ھەققىمدە بىر قۇرئان چۈشۈپ قېلىشى، بۇنى قورقتۇم. ۋاي ئۆمەر، كەل، ما يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىۋېتىۋېتىۋاتىدۇ دېگەندىن كېيىن، ھە، بىر ئايەت چۈشۈپتىمۇ توغرۇلۇق دەپ قورقۇپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا باردىم. ۋە كەلدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن چۈشۈرۈلدى ماڭا بۈگۈن كېچە بىر سۈرە چۈشۈرۈلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئا گەپنى قىلىۋاتقان ۋاقتى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈرە چۈشۈپتىكەن، ۋەھىي چۈشۈۋېتىپتىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام جاۋاب بەرمەپتۇ. جەزمەن بۇ سۈرە مانا ماڭا گۈزەل، ئەڭ سۆيۈملۈكتۇر. مانا قۇياش چىققان دۇنيادىمۇ، پۈتۈن دۇنيادىمۇ ئەڭ گۈزەل، نېمە قىلىدىغان، سۆيۈملۈك كۆرۈنىدىغان بىر سۈرىنىڭ ئۆزى، بىلىنىدىغان سۈرىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ھازىر چۈشتى. مانا ئۇ نېمە؟ ئىننا پەتەھنا. يەنى ئاشۇ ھۇدەيبىيە ئۇرۇشىنى يېنىپ كېلىۋېتىپ، مەدىنەمگە شۇ چۈشكەن سۈرە بۇ. بۇ گەپنى دەپتۇ. بۇ گەپنى دېگەندىن كېيىن شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا جاۋاب بەرمەس سەۋەبچۇ مۇشۇ بولدى دېمەكچى ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، ئىننا پەتەھنانىڭكى ئۆزى، مانا ئاشۇ ھۇدەيبىيە يىلىنىڭكى، ھۇدەيبىيە ئۇرۇشىدىن مەدىنەگە قايتىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە چۈشكەن بىر سۈرە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن مۇھەممەد، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان، ئاڭلىدىم مەن زۆھرىدىن، ئۇ بىر زاماندىكى ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ھەدىسنى. بۇ ھەدىسنى بايان قىلىپ بەرگەن ۋاقتىدا مەن، دەيدۇ سۇپيان، زۆھرىي رەھمەتۇللا ئەلەيھىدىن ئاڭلىدىم. مانا بۇ ھەدىسنىڭ بەزىسىنى مەن ساقلىۋالدىم. ئېسىمدىچۇ بار. ۋە مېنى مەمەر نېمە قىلدى؟ سابىت قىلدى. ھە، توغرا، ئاشۇنداق ئاڭلىغىنى دەپ ئۇنى نېمە قىلدى؟ مۇستەھكەملىدى. ئۇرۋەت ئىبن زۇبەيردىن. بۇ ئۇرۋەت ئىبن زۇبەير مىسۋەر ئىبن مەخرەمىدىن ۋە مەرۋان ئىبن ھەكەمدىن. مانا زىيادە قىلدى، بۇ ئىككىسىنىڭ بىرسى ئۆزىنىڭ ساھىبى ئۈچۈن زىيادە قىلدى. ھە، ماكان مانداق دېگەنتى، ئانداق دېگەنتى، مانداق دېگەنتى زۆھرى دېگەنتى، بىر-بىرسى تولۇقلاپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دەپ ئاخىرىدا ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداقچۇ دېگەنتى دېمەكچى ئەمدى. دېدى بۇ ئىككىيلەن، بۇ ئىككى ساھابە، مىسۋەرە ۋە مەرۋان. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۇدەيبىيە يىلىنىڭ ئۆزىدە ئون نەچچە يۈز ئىنساننىڭ ئىچىدە ئۆزىنىڭ ئەسھابلىرى بولغان ئون نەچچە يۈز ئادەم بىلەنچۇ، مانا ئۆمرە قىلىمىز، مەككىگە بېرىپ، ھەرەمگە بېرىپ دەپ شۇ چىققان ئىدى مەدىنىدىن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زۇل ھۇلەيپە دېگەن يەرگە كېلىۋىدى، مانا تەقلىد قىلدى. ئاستى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بوينىغا ئاستى، مانا قۇربانلىق قىلماقچى بولغان ھايۋانلارنىڭكى ئۆزىگە نېمە قىلادىچۇ ئاستى، گۇلاپ ئاستى. ۋە ئالامەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قۇربانلىق قىلماقچى بولغان ھايۋاننىڭ ئۆزىگىچۇ ئالامەت قىلدى، ئىشارە قىلدى. ۋە ئېھرام باغلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زۇل ھۇلەيپىيە دېگەن جايدىن ئۆمرىگىچۇ ئېھرام باغلىدى. ۋە ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۈچۈن بولغان بىر جاسۇسنى، خۇزائە قەبىلىسىدىن بولغان بىر ئادەمكەن. شۇ ئادەمنى ئۆزىنى، ئۆزىنىڭكى جاسۇس قىلىپچۇ ئەۋەتىپتىكەن. يەنى، سەن نېمە قىل؟ بىز مۇشۇنداق ماڭدۇق، مەككە مۇشرىكلىرى قانداق قىلىۋاتىدۇ؟ بۇنى نېمە ئىش قىلماقچى؟ سەن بۇ ئەھۋالنى ئۇقۇپ كەل، دەپ ئەۋەتىپتىكەن. مانا بۇ ئىش ئەڭ مۇھىم ئىش. شۇڭا بىزنىڭكى ھەر قانداق بىر ھەرىكەتلىرىمىز، بىر ئىش قىلىمىز دەيدىكەنمىز، جەزمەن بىزنىڭكى دۈشمەن بولغان دۈشمەننىڭكى ئىچكى ۋە ئۇنىڭ قىلىقلىرىنى ئۇقىدىغان بىر ئادەمنى شۇ ئەۋەتىپ، ئىستىخبارات ۋە خەۋەرنى بىلىشىمىز كېرەك. جەزمەن ئىستىخباراتقا مانا مەسئۇل بولغان بىر گۇرۇپپا بولۇشى كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلدى مانا. شۇڭا غەلىبە قىلغاندا بىر سەۋەب شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭدى. مەدىنەدىن چىقىپ شۇ ھېلىقى ئۆزى تەگدىگەن ئىستىخباراتچى ئادىمىنى ئەۋەتىپ، سەن ئۇقۇپ تۇر، نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ، قۇرەيشنىڭ ئۆزى دەپ شۇ ماڭدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى ئەۋەتىپ ماڭدى. ھەتتاكى بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام غەدىر ئەشلاف دېگەن بىر جاي ئىكەن. بۇ مەدىنەدىن چىققان ۋاقتىمىزدا، مەككىگە ئاز قالغان ۋاقتىمىزدا بەنى غەتفانۇ نېمە قىلغان بىر ئاچا يول ئىكەن. ئاچا يولدىكى شۇ يەرنىڭ ئىسمى غەدىرۇل ئەغداد. نېمە؟ غەدىرۇل ئەغداد دەيدىغان بىر ئەغدادنىڭكى نېمىسى ئۇ، بۇ نېمىسى ئۇ، كۆلى دەيدىغان، غەدىر دېگەن كۆل. شۇ يەردە بىر كۆل باركەن. شۇ يەردە پۈتۈن ئاچ يولكەن-دە، نېمە قىلغان. شۇ يەرگىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاشۇ يەرگىچۇ كەلدى. كەلگەندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئۇنىڭكى ھېلىقى ئەۋەتكەن ھېلىقى ئادىمىچۇ كەلدى. ئىستىخبارات، خەۋەر توپلاپ كەل دېگەن ئاشۇ ئادىمىچۇ كەلدى. كېلىپ دېدىكى بۇ ئادەم، جەزمەن قۇرەيش سەن ئۈچۈن مانا توپلاۋېتىپتۇ بىر مۇنچە جامائەتلەرنى. بىر مۇنچە قەبىلىلەر ئۆزىگە نېمە قىلىۋېتىپتۇ؟ توپلاۋېتىپتۇ. ۋە جەزمەن يەنە تېخى توپلاپتۇ بۇلار سەن ئۈچۈن ئەھابىشنى. ئەھابىش دېگەن نېمە؟ ئەھابىش دېگەن ئەسلى تەھەببۇش، ھەبش دەيدۇ، توپلاندى دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئامۇ توپلاندى، مامۇ توپلاندى، جەمئىي دېگەن گەپ. ئۆزى، قەبىلىسى، ئېتىقادى بىر ھالەتكە كەلگەن ئىنساننىڭ توپلانغانلىقىنىڭكى ئۆزىنى تەجەممۇ دەيدۇ، جەمئىي دەيدۇ. تەھەببۇش، ھەبش دېگەن ئۆزى بىر قەبىلىدىن ئەمەس، يەنى ئۇ يەردىن، بۇ يەردىن ھەر خىل ئىنسانلار، ئوخشىمايدىغان ئىنسانلار بىر يەرگە كەلگەننىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا نېمە دەيدۇ ئۇنى؟ تەھەببۇش دەيدۇ. مانا مۇشۇنداق ھەر قەبىلىدىن كەلگەن ئۇ بۇ مۇشۇنداق ئېگىز پەس ئادەمنى ئەكىپ، بۇنداق بۇ ئادەمنى نېمە قىپتۇ بۇلار يەنە ئۇ قەبىلىنىڭ ئۆزى توپلىغاندىن باشقا بۇنىمۇ توپلاپتۇ. بۇلار بولسا سەن بىلەن ئۇرۇشىدىكەن ۋە سېنى نېمە قىلىدىكەن؟ بەيتۇللادىن توسىدىكەن ۋە ساڭىچۇ مانى بولىدىكەن. بىز كىردۈرمەيمىز، توسىمىز دەپ ئاش قەبىلىنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا ئاش ھەر خىل يەردىن كەلگەن ئاش ئۇششاق-چۈششەك ئادەم ھەممىنى قوشۇپ ئەكىپ مۇشۇنداق تەييارلىق قىلىۋېتىپتۇ دېدى. دېگەندىن كېيىن ئەمدى بۇ گەپنى ئۇقتىما، ئۇقماي مېڭىۋەرگەن بولسا قانداق بولىدۇ؟ ئىككى تەرەپ ئۇرۇشۇپ ئايال ئىش بولدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ھەممە ئىشنى بولۇپمۇ مۇشۇنداق ئىستىخبارات مەسىلىسى بەك مۇھىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەسلىھەت بېرىڭلار ماڭا، ھەي ئىنسانلار، ماڭا نېمە قىلىڭلار؟ مەسلىھەت بېرىڭلار. مەن گەپنى ئاڭلىدىڭلار. ئايا، ئەتەرەۋنە. ئايا كۆرەمسىلەر، شۇكى مايىل بولغايمەن ئۇلارنىڭكى بالىۋاقىلىرىغا، مەن مايىل بولغايمەن. مانا بۇلار ئۇرۇشىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلسۇن، ما يەردە مۇنداق كەلسۇن. بىز ئارقىلاپ بېرىپ، مەن خەۋەر ئۇقۇۋالغاندىن كېيىن، ئارقىلاپ بېرىپ، ئارقىدىن مۇشۇنداق كىرىپ، ئۇلارنىڭ ئۆيلىرىنى نېمە قىلىپ، مانا ئاشۇ يەرگىچە بارىلى. ئۇ يەرگە بېرىپ، ئۇلارنىڭكى مال-مۈلكىنى ئېلىپ، ئۇلارنى قۇل قىلىپ، ئولجا ئېلىپ، مۇشۇنداقچۇ قىلدى. مانا مۇشۇلارنىڭكى بالىلىرىكى، مانا مۇشۇ بۇلارنىڭكى بالىلىرىغا نېمە قىلاي؟ مايىل بولاي. يەنى شۇ تەرەپكە ماڭاي. بۇنى كۆرەپسىلەر. يەنى كى ئىرادە قىلدىلار ئۇلار، يەنى بۇلار دېگەن گەپ، ئىرادە قىلدىلار بۇلار، بىزنى بەيتۇللادىن توسىدۇ. بىزنى بەيتۇللادىن توسىدىغان ما ئادەمنىڭ كىچىك بالىلىرى بار ۋە ئائىلىسى بار. مەن شۇ تەرەپكە مايىل بولاي. بۇلار مۇنداق بىزگە كەلسۇن. مەن ئارقىلاپ كېلىپ مۇنداقچە ئۇلارچە قىلاي. مۇشۇنى كۆرەمسىلەر؟ ئەگەر ئۇلار بىزگە كەلسە، ھەممە ئارقىلاپ ئاشتاق، مۇشۇ تەرەپتىن مۇشتاق كېلىپ قالغان بولسا، جەزمەن ئاللا ئەززە ۋە جەل مانا مۇشرىكلاردىن ھېلىقى نېمىنى، ئەيننى كېسىدۇ. يەنى ئۇ ئەيننىكى ھېلىقى ئىستىخبارات ئېلىپ كەلگەن ئاش ئادەمنىڭكى ئۆزى بىزگە نېمە قىلدى يا؟ كەلگەندىكى مۇشرىكلارنى بۇنى ئۈزۈپ، يەنى مۇشرىكلارنىڭ دېگىنى بويىچە ئاشتاق ئەكىرىپ، خەۋەرنىڭ ئۆزى ئاشتاق ئەكەلگەن بۇ يەر بىزگىچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن مۇشۇنداق بولىدۇ. بۇنداق بولغاندا بىز ئۇلارنى نېمە قىلىمىز؟ ئايادا ئاندىن ئارقىلاپ بېرىپ قىلىپ، ما يەردە شۇنى قىلىمىز. ئۇ ئەگەر ئۇنداق بولمىسا بىز قۇپ قويىمىز، مەھرۇبىن بولغان ھالەتتە. ئۇ چاغىمىزدا ئەگەر ئۇلار ئۇنماي، بىز مانا شۇنداق قىلىپ قىلساق، ئۇ چاغىمىزدا ئۇلارنى شۇنداق ھالەتتە قويىمىزكى، ئۇرۇشۇپ، مەھرۇبىن، پۈتۈن مال-مۈلۈكنىڭكى ھەممىسى سالدۇرۇلغان. ھەرەبە يەھرىبۇ دەيدۇ. بىر ئادەم بىر ئۇرۇشتا بولغان بولسا، ئۇنىڭكى ئۇرۇشنىڭكى، ئاشۇ ئادەمنىڭ مال-مۈلكىنى ھەممىنى ئېلىپ، ئولجا ئېلىپ قايتقاننىڭ ئۆزى مەھرۇب، ھەرب دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشتاقچۇ قىلىپ قويىمىز. يا ئۇلارنىڭكى مۇشتاق قىلىپ ئارقىدىن مال-مۈلكىنى ئالىپ ئېلىپ كېتىمىز. يا بولمايدۇ ئۇلار ئۇرۇشۇپ، شۇنىڭ بىلەن بالىۋاقىلار قالىپ ھەممىنى ئۆلتۈرۈپ، يا ئۆزى بالىۋاقىلار ئېلىپ مۇشتاقچۇ كېتىپ قالىمىز. قانداق قىلىمىز بۇ ئىشتا؟ يا ئۇرۇشىمىزمۇ؟ يا قانداق قىلىمىز؟ دەپتۇ. دېگەندىكى دېدى ئەبۇ بەكرى، يا رەسۇلۇللا، سىلەر مانا بۇ بەيتۇللانى مەقسەت قىلىپ چىقىڭلا. سىلەر بىر ئادەمنى ئۆلتۈرىمەن ۋە بىر ئادەم بىلەن ئۇرۇشىمەن دەپ چىقماڭلار. ئۇنداق بولغاندىكىن سىلەر بەيتۇللاغا نېمە قىلسىلا، يۈزلەنسىلە، مېڭىۋەرسىلە. كىمكى بىزنى شۇ بەيتۇللادىن توسىدىكەن، بىز ئۇ ئادەم بىلەن ئۇرۇشىمىز، خاتىرجەم بولسىلا، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، ئىمدۇ ئەلەسمىللا. ئۇنداق بولسا، ئاللانىڭ ئىسمى بىلەن سىلەر مېڭىڭلار، يۈرۈڭلار. بىز ماڭدۇق بىز، دەيدۇ. بۇ ئەمدى ھۇدەيبىيە كېلىشنىكى ئالدىدا بولغان ۋەقە. ئالدىدا بولغان ۋەقە ئىكەن. ۋاقە بولۇپ، بۇلار ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىۋەردى، مېڭىۋەردى، ھۇدەيبىيەگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنگەن تۆگىنىڭ ئۆزى توختاپ قالىدۇ. ماڭمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئۇنداق بولسا، ما تۆگىنىڭكى نېمىسى؟ ئاللانىڭ بۇيرۇقى بىلەن بۇ يەردە توختايدۇ، ئۇنداق مۇشۇ يەرگە چۈشىمىز دەيدۇ. چۈشىمىز دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مەككە مۇشرىكلار گەپنى ئۇقتى يا، ئۇققاندىن كېيىن شۇڭا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ يەرگە بىر ئەۋەتىدۇ. ئەۋەتىپ، بىز سىلەر بىلەن ئۇرۇشقىلى كەلمىدۇق. پەقەت بەيتۇللانىڭكى ئۆزىنى زىيارەت قىلىپ ۋە ئۆمرە قىلغىلى كەلدۇق. مەقسىتىمىز شۇ، دېگەننى ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئالدىنقى دەرسىمىز دېگەندەك ئۇ ئىشلارچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا دەيدۇ ئىسھاق، دېدى ئىسھاق خەۋەر بەردى بىزگە ياقۇب، دېدى ياقۇب، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭكى قېرىندىشىمنىڭكى ئوغلى ئىبنى شىھاب. ئۆزىنىڭكى تاغىسىدىن، يەنى ئىبنى شىھابتىن خەۋەر بەردى بۇ ئىبنى شىھاب ماڭا دەيدۇ ئۇرۋەتۇ زۇبەير. شۇنداق دەپكى، جەزمەن ئۇرۋەتۇ زۇبەير ئاڭلىدى مەرۋان ھەكەم، مىسۋەر مەخرەمە دېگەن ئىككى ساھابىدىن. خەۋەر بېرىدۇ بۇ ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى خەۋىرىدىن خەۋەر بېرىدۇ. مانا ئۆمرەتۇل ھۇدەيبىيە. ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدە مەن ئۆمرە قىلىمەن دەپ چىققان ۋاقتىمىزدا بولغان ۋەقەنىڭ ئۆزىدە بۇ ئىككىسى ماڭا نېمە قىلىپ بېرىدۇ؟ دەپ بېرىدۇ. بىرتى بۇ، ئاندا بىر كىشىنىڭكى ئاندا بىر نېمىسى قاتاردا خەۋەر بەردى ماڭا ئۇرۋە. بۇ ئىككىسىدىن. بۇ ئىككىسىدىن ئۇرۋە دەيدۇ زۆھرى خەۋەر بەرگەن قاتار شۇ بولدىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا سۇھەيل ئىبنى ئەمر دېگەن ئادەم بىلەن سۈلھى تۈگىگەن ۋاقتىمىزدا ھۇدەيبىيە كۈنىدە مانا نېمىگە؟ مۇددەتنىڭكى مەسىلىسىگە. ئالاقە-زىيادە. يەنى 10 يىل بىز نېمە قىلمايمىز؟ ئۇرۇشمايمىز. بىر-بىرسىگە تىنچلىق ئۆتىمىز. سېنىڭكى پۇقراڭ ئاياغى مەدىنەمگە كېلىدۇ، مەدىنەم مەككىگە كېلىدۇ. ھېچقانداق ئۇرۇشمايمىز دەپ ئاشۇ بىر قانچە مانا ماددىدىن ئىبارەت بولغان ئاشۇ توختامنىچۇ، كېلىشىمچۇ قىلىدۇ. مانا ئاشۇ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە بولغان ئىدى. ئاندا بىر نېمەسىنىڭ ئىچىدىكى شەرت قىلدى سۇھەيل ئەمر. مانا ئاشۇ ئەڭ ئاخىرى شۇ ئادەم كەلدى، ئۇنىڭ ئالدىغا، مەككە مۇشرىك ئۈچ-تۆت دانە ئادەمنى ئەۋەتىدۇ يەنى. مانا ئەۋەتكەندىن كېيىن شۇ قاتاردا ئەڭ ئاخىرىدا ئاندىكى سۇھەيل ئەمرنى ئەۋەتىپ، بوپتۇ، سەن ئۇنىڭ بىلەن ئەمدى كېلىشىم قىلىپ، شۇ توختام تۈزەپ كەل دەپ ۋاكالىتەن شۇ ئەۋەتىدىغان گەپ. مانا سۇھەيل ئىبنى ئەمر شەرت قىلغان قاتارىدا بولغان ئىدى، شۇ بولغان ئىدىكى جەزمەن. مانا سۇھەيل دېدىكى، ساڭا بىزدىن ھېچقانداق بىر ئادەم كەلمەيدۇ. ساڭا بىز تەرەپتىن، ساڭا ھېچقانداق بىر ئادەم، يەنى مۇسۇلمان بولۇپ كەلمەيدۇ، ئەگەر چەندىكى ئۇ سېنىڭكى دىنىڭدا بولسىمۇ. سېنىڭ دىنىڭدا مۇسۇلمان بولۇپ، مەككىدىن مەدىنىگە بىر ئادەم كەلمەيدۇ. مەگەرلا كېلىپ قالسا، سەن ئۇ ئادەمنىڭ ئۆزىنى بىزگە قايتۇرىسەن، دەپ تۇرۇۋەپتۇ. ۋە قويۇۋەتسەن، بىز بىلەن ئۇ ئادەمنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلىمىز؟ ئۆلتۈرىمىزمۇ؟ قانداق قىلىمىز؟ سەن بۇنى قويۇۋەتسەن بىزگە. مۇشۇ شەرتچۇ، بىرچۇ مۇشۇ دەپتۇ. ۋە ئۇنىمىدى، بۇ سۇھەيل ئىبن ئەمر دېگەن ئادەم، بۇ شۇنىڭغا ئۇنىمىدى، شۇ ئۇنىمىدى. يەنى شۇنىڭغا ئۇنىمىدىكى، مانا كېلىشكەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەقەت ئاشۇنىڭغا كېلىشكەي. ئاشۇنىڭغا قىلساق، كېلىشىپ بولسا، كېلىشىپ قىلىمىز، بولمىسا ئۇنىمايمەن، دېدى. شۇنىڭ بىلەن مۆمىنلار بۇ ئىشنى نېمە قىلدى؟ كەرھ كۆردى. ئوبدانچۇ كۆرمىدى. ۋە ئىمتەئىزۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ئىنتەئىزۇ دېگەن گەپ. ئىنتەئىزۇ دېگەن نەئەزە دېگەن گەپ. ئەسلى بۇنىڭكى ياقتۇرمىدى، ئوبدانچۇ كۆرمىدى، سەت كۆردى دېگەن مەنىدە، كەرىھە مەنىدە. ۋە سەت كۆردى بۇ ئىشنى. بۇ قانداق قىلىق بۇ؟ مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ ئادالەتسىز، بۇ ھەقسىزلىك. بىز ھەقنىڭ ئۈستىدە تۇرۇپ، ئاشۇنداق بۇنىڭ ئالدىدا ئېزىلىپ، بىز تەرەپ كەلگەن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى ئۇلارغا قايتۇرۇپ بېرىمىز. ئەمما بىزدىن ئۇلارغا بەرسە، ئۇلار بىزگە قايتۇرۇپ بەرمەيدۇ. بۇنداقمۇ ئىش بولامدۇ بۇ؟ بۇ قانداق گەپ بۇ؟ دەپ ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىن كېيىن بۇ توغرا مۇسۇلمانلار گەپ قىلىدۇ ئەنە. شۇ قاتاردا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار باشلىق بولۇپ. ئۇ ۋاقىتتاكى سۇھەيل ئۇنىمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن كېلىشىم قىلىشقا پەقەت شۇنىڭغا ئۇنىمىدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ سۇھەيل بىلەن نېمە قىلدى؟ كېلىشىمچۇ قىلدى. يەنى كاتەبە، يېزىشتى. يېزىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام يازمىدى. كىم يازدى؟ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يازدى، باشقا رىۋايەتكە ئاساسەن. ئەنە مۇھەممەد رەسۇل دېگەن ئۇنىمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېنى دەيدۇ، ئۇنى ئاشۇ رەسۇلۇللا دېگەن بۇ رەسۇلۇللا دېگەن گېپىڭنىڭ ئۆزىنى بىز بىلگەن بولساق توسمايتتۇق دەيدۇ دېگەندىكىن، ئۇنى ئۆچۈرۈۋەت دەيدۇ. ئەلى رەزىياللاھۇ ئۇنىمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق كۆرسىتىپ قويدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆچۈرۈپچۇ قىلىدۇ. يەنى مۇشۇنداق ئىش بولىدۇ. مۇشۇنداق بولۇپ تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئەمدى پەيغەمبەر، ھەم دانا، ھەم بىر قوماندان، ھەم بىر رەھبەر بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاشۇ ئۇرۇشنىڭ ئۆزىنى رەسمىي غەلىبە، چۈنكى تۈنۈگۈن دەرس دېگەندەك، ئۇنىڭكى ماقۇل دەپ، ئۇنىڭكى ئادەم ئەۋەتىپ قوبۇل، ئاشۇ ئادەم ئەۋەتىپ جوزىنىڭ ئۈستىدە تۇرغان، مۇ يەردە تۇرغان ئۆزى نېمە قوبۇل قىلغان. بۇرۇن نېمە قىلمايتتى، قوبۇل قىلمايتتى. ماڭا ئۇ بىزدىن ۋەتىنىمىزدىن قېچىپ كەتكەن بۇ قاچقۇنلار، بىزگە قارشى چىققان ئۇنسۇرلار دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداقچۇ قىلاتتى ئەمدى. بۇ غەلىبە. شۇ ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ سۇھەيل دېگەن ئادەم بىلەن كېلىشىمچۇ قىلدى. يەنى مۇكاتىبە، يېزىشتى، يەنى سۈلھى قىلدى. شۇڭا قايتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبا جەندەل بىن سۇھەيل دېگەن ئادەمنى شۇ كۈندە ئۆزى ئاتىسىغا سۇھەيل ئەمرى قايتۇرۇپتۇ. شۇ ۋاقىت يېزىۋاتقان ۋاقتىدا ئاشۇ ئەبۇ جەندەل دېگەن ئادەم پۇتىغا ھېلىقى زەنجىرنى توكۇر توكۇر كەلدى دەپ بار باشقا رىۋايەتتە. كەلگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، مېنىڭكى بىرىنچى شەرتىم مانا مۇشۇ مېنىڭ ئوغلۇم بولغان شۇ ئەبۇ جەھىلنى ياندۇرسەن. دەيدۇ، ھە، ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ياندۇرۇۋاتىدۇ. ئۇنى ياندۇرۇپ چۈشۈپ بېرىدۇ. ئاندىن ئۇ ئادەم بېرىپ، مانا تۈنۈگۈن دەرستە دېگەندەك، شۇڭا ئۇ يەردىن ئاندىن قېچىپ، ئۇ يەردىن قېچىپ، ئاندىن كېيىن مەككىنىڭكى غەرب تەرىپىدە بىر يەردە ئۇ تاغ، بىر يەر، ئۇ يەردە ئورۇن ئالىدۇ. ئورۇن ئالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مەككىدە مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ئۇتۇلۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىپ كەلمەي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلسەك ياندۇرۇۋالىدىكەن، دەپ ئۇلار شۇ ئەبۇ جەندەلنىڭ قېشىغا كىرىپ، ئۇ يەردە توپلىشىدۇ. بىر قانچە ئادەم بولىدۇ. بىر قانچە ئادەم بولغاندىن كېيىن ئۇ يەردىن ئاندىن كېيىن بۇلار قانداق قىلىدۇ ئاندىن؟ مەككىدىن مۇنداق ئۆتكەن ئاشۇ كارۋانلىرىنى، تىجارەت قىلغان ئادەمنى ئاپىرىپ يولنىڭ ئۈستىگە، بۇ يەرگە ئاپىرىپ ئۇنىڭ ماللىرىنى مۇسادىرە قىلىدۇ. ئۇلارنى ئۆلتۈرىدۇ، بىر ئىش قىلىدۇ. مالنى ئالغاندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن چىدىماي، ئاندىن باشقا ئادەم ئەۋەتىدۇ. يا مۇھەممەد، ما كېلىشىم ئۆزىنى ئەمەلدىن قالدۇرۇلدى. بوپتۇ، بىز تەرەپتىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزىنى سەن قايتۇرما، ئۆزى ئاشۇ مەدىنەدە قالسۇن، دەيدۇ. ۋە كەلمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھېچقانداق بىر كىشى ئەگىشىدىن كەلمەيتتى. مەگەر بولسا ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇددەتنىڭ ئۆزىدە كاپىرلارغا شۇ قايتۇردى. كېتىڭلار دەپ. بىز مۇشۇنداق بىر ۋەقە بولسا ھازىر قانداق قىلىمىز؟ مەسىلەن، قانداق قىلىمىز؟ بىز ھازىر بىزنىڭ قەلبى نېمىمىز ئۇنىمايدۇ. كالاپ تۇرۇپ بىر كاپىرنىڭ ئۆزىنى، بىر مۇئمىن ئۆزى كاپىر قانداق قايتۇرۇپ بېرىدۇ دەپ. ھازىر، مانا ھازىر بىر ئىسلامىي دۆلەت يوق. شۇنداق بولسىمۇ بەزى يالغان گەپنى قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئاسمان ئۈستىگە قاتقانلىقىنى قاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. بۇ شۇ ۋاقىت ئۆزىدىكى، يەنى ھەر ئادەم، ھەر ئىنسان ئۆزىنىڭكى بولۇۋاتقان، ياشاۋاتقان شارائىت ۋە ئۆزىنىڭكى ماكانىغا قاراپ ئۇنى شۇ بەلگىلەيدىغان گەپ ئەمدى. ۋە گەرچەندىكى ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولسا نېمە قىلىپ بەردى، قايتۇرۇپ بەردى. ۋە كەلگەن ئىدى مۇئمىن ئاياللار مۇھاجىر بولۇپ، ئۇ ئاياللارمۇ كېتىپتىكەن ئەمدى. ئەر كىشى كەلگەندەك، ئەمدى ئاياللارنىڭ ئۆزى مۇسۇلمان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھىجرەت قىلىپ كەتكەن شۇ مۇددەتنىڭ ئىچىدە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، كېلىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بولغان ئىدى ئۇممۇ كۇلسۇم، ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيت دېگەن ئادەمنىڭ قىزى بولغان ئۇممۇ كۇلسۇم دېگەن ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا چىققان قاتارىدا بولغان، ھىجرەت قىلغان قاتارىدا بولغان. ۋاھالۇكى بۇ قىزنىڭكى، بۇ ئايالنىڭ ئۆزى تېخى ئاتىق، ناھايىتى گۈزەل، ئەرگە تەگمىگەن دەيدۇ باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئاتىق دېگەن گەپ. يەنى ئەرگە تەگمەي، ھەتتا 18، 17، 18، 20 ياش كىرگەن شۇنداق نەۋرە ۋاقتى ئىكەن. بەزىلەر تۇلتى دەيدۇ. يەنى ياش، يەنى. مۇشۇنداق بىر ئايالتى. شۇ بىلەن كەلدى بۇ ئۇممۇ كۇلسۇمنىڭكى ئەھلى ھالىتىكى سورايدىلار، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇكى ئۇنى ئۇلار قايتۇرۇپ بېرىشنى سوراپ چۈشۈپ كەلدى. ۋاي، ئۇممۇ كۇلسۇم قاچىپ كېتىپتۇ، ھەي مۇھەممەد، بۇنى بىزگە ياندۇرۇپ بەر دەپ ئۇنى تەلەپ قىلىپ چۈشۈپ كەلدى. ھەتتاكى مانا ئاللا تائالا مانا مۇئمىنلار ھەققىدە چۈشىدە ئانداق بىر نەرسە چۈشىدى سۈرە نېمىدە، مۇمتەھىناتتا. شۇ ۋاقىتتا چۈشكەن نېمە ئايەت نېمە دېدى؟ شۇ كېلىشىمگە ئاساسەن، مەككە تەرەپتىن مۇسۇلمان بولۇپ كەلگەن ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، مەدىنەگە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇنى قايتۇرۇپ بېرىدۇ. كېلىشىم بۇ. بۇنىڭغا ئاساسەن ئەسلى قايتۇرۇپ بېرىش كېرەك. لېكىن مۇئمىن ئاياللارنىڭ ئۆزى كەلگەن ۋاقتىدا ئۇ چاغدا باشقا ئايەت چۈشۈپ، مانا مۇشۇنداق، ھەي، يا ئەييۇھەل مۇئمىن، يا ئەييۇھەل ئامەن، ھەي مۇئمىنلار، سىلىگە مۇشۇ ئاياللارنىڭ ئۆزى مانا ھىجرەت قىلىپ مۇشۇنداق كەلگەن بولسا، سىل ئۇنى نېمە قىلىپ بېقىڭلار، سىناپ بېقىڭلار. نېمە سىنايدۇ؟ چۈنكى ئايال كىشىنىڭ ئۆزى مۇشۇنداق كەلگەن بولسا، يا ئېرى بىلەن ئۇرۇشۇپ قېلىپ، يا ئۆيدە پاراڭۋان، يا ئۇرۇش تالاش، مۇشۇ شەخسىي بىر ئىشىنى دەپ ئاشۇنداق ئۆيدىن چىقىدىغان ئىش بار. بۇنىڭ ئۈچۈن ئۇنى راست شۇنداق بولدىمۇ، ئەمەسمۇ، نېمە دەپ كەلدى، دىننى دەپ كەلدىمۇ، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى دەپ ھىجرەت قىلىپ كەلدىمۇ، ياكى مۇشۇ ئۆيدىن قېچىپ كەلدىمۇ، بۇنى ئۇقۇش كېرەك. ئەگەر بۇ ئايالنىڭ ئۆزى مانا رەسمىي دىن ئۈچۈن ھىجرەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا نېمە دېدى؟ ئۇلارغا قايتۇرماڭلار دېدى. كېلىشىنىڭ ئىچىدە بۇنىچۇ ئىستىسنا قىلىپ چىقىرىۋالدى. بۇنى چىقىرىۋالدى. ئەگەر ئۇنداق بولمىسا، قانداق قىلغان گەپ؟ ياندۇرۇپ بېرىدىغان گەپ. ماڭ، ئەر ئالدى ئۇ نېمە قىلىپ قالىدۇ، ئۇرۇشۇپ قالىدۇ، بېشىپ قالىدۇ، قېچىپ كەتكەن ياندۇرۇپ بېرىڭ دەپ قىلىپ بەردى. بۇ ئايەت ئاندىن كېيىن چۈشۈش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش قىلغان، ئاش كېلىشىمدىن كېيىن مانا ئاش ئىچىدىن ئاياللارنى ئېلىپ قالدى. يەنى ئۇ مۇسۇلمان بولۇپ كەلسە، ئۇنى قايتۇرۇپ بەرمەيمىز دەپ. مۇشۇنىچۇ دېمەكچى ئەمدى. چۈنكى ئاياللار نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەر كىشىگە بالىدا ئۇ يەردە بېرىپ ئۇرۇپ ئۇنى نېمە قىلسۇن بىر گەپ. ئەمما ئايال كىشىنى دېگەن ئەر كىشىنىڭكى نېمىسى ئۇ؟ غۇرۇرى ھەم ۋىجدانى ھەممە نەرسىسى. ئۇنداق ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەردە ھەر خىل ئىشلارنى قىلىپ، ئاشۇنداق ئۇرۇپ، تالاپ، ئاشۇنداق باسقۇنچىلىق قىلسا، بۇ ئادەم كۆتۈرەلامدا؟ كۆتۈرەلمەيدۇ. شۇڭا ئاللامۇ بۇنىڭغا نېمە قىلمىدى؟ بۇ خاتا بولغاندىكىن زادى ئۇ رۇخسەتچۇ قىلمىدى. بىزچۇ؟ بىز مۇشۇنداق قىلغاننى ئاڭلاپ تۇرۇپ، ھەتتا مۇشۇنى ئاش تارقىتىپ يۈرۈپ، بىز مۇشۇنداق يۈرىمىز. بىزدە بولغان بۇنداق بىر ئاھانەت، بۇنداق بىر نېمە، مۇشۇنداق نومۇس، بۇ ئادەم كۆتۈرەلمەيدۇ ھازىر. دېدى ئىبن شىھاب. ۋە خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت ئىبن زۇبەير. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ئائىشە دېدى. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سىنايتتى. مانا ئاياللاردىن ھىجرەت قىلىپ كەلگەن ئايالنى نېمە قىلدى؟ مۇشۇ ئايەتلەرچە سىنايتتى. ئىمتىھان قىلدى، يەنى سىناپ. يەنى نېمە ئۈچۈن كەلدى بۇ ئايال بۇ يەرگە؟ يا ئەييۇھەللەزىنە، يا ئەييۇھەن نەبى ئىزا جائەكەل مۇئمىناتۇ يۇبايىئنەكە. يەنى، ئەي پەيغەمبەر، ساڭا بىر مۇئمىن ئاياللارنىڭ ئۆزى مۇشۇنداق كەلسە، ساڭا نېمە قىلسۇن؟ بەيئەت قىلسۇن، دېدى. بەيئەت قىلغان ۋاقتىمىزدا قانداق قىلدى ئەنە؟ ئاشۇنداق سورايتتى. سوراپ، نېمە ئۈچۈن كېپتۇ؟ نېمە ئۈچۈن؟ ئۇرۇشۇپ قالغانمۇ؟ بالا-ۋاقاڭ بىلەن، ئېرىڭ بىلەن، يا بىر ئىش بولغانمۇ؟ ئانداق بولغان قېچىپ كەلدىڭمۇ يا دەپ، يا نېمە دەپ كەلدىڭ؟ دەپ ئاشۇ ئوقۇيدىغان گەپ. ئۇققاندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي دىننى دەپ، مانا مەن مۇسۇلمان بولغانتىم، مۇشۇنى دەپ مېنى زۇلۇم قىلىۋاتىدۇ، ئۇرۇۋاتىدۇ دەپ كەلسە، ئۇ چاغدا ئاندىن كېيىن نېمە قىلمايتتى؟ ئۇنى رەسمىي ئىشلىتىپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئىسلام دۆلىتىنىڭ پۇقراسى دەپ ئۇنى ئېلىپ قېلىپ، ئۇنىچۇ ياندۇرمايتتى. مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ. ۋە ئىبن شىھابنىڭكى ئەممىسىدىن تاغىسى رىۋايەت قىلدى، دېدى تاغىسى، يەتتى بىزگە. ئۇ بىر زاماندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاللا، ئۆزىنىڭكى ئەلچىسىنى شۇكۇ قايتۇرۇپ بەرگەن مۇشرىكلارغا قايتۇرۇپ بېرىشكە بۇيرۇغان ۋاقتىدا مانا، نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئاندا بىر نېمەسىنى بۇيرۇدىكى، مانا ئىنپاق قىلدى ئۇ كاپىرلار. ئاندا بىر ئايالغىكى ھىجرەت قىلدى ئۇ ئايال ئۆزىنىڭكى نېمىسىگە، ئىنپاق قىلغان نەرسىنىڭ ئۆزىنى ھىجرەت قىلغان ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ ئەرلىرىدىن ئىدى. ئۆزىنىڭكى ئەرلىرىدىن ھىجرەت قىلغان ئەرلىرىگە نېمە قىلىپ بەرسۇن، ئۇنى قايتۇرۇپ بەرسۇن. يەنى بۇ شۇ ھىجرەت قىلىپ كەلگەن رەسمىي ئايال بولغان بولسا، دىننى دەپ، ئۇ چاغدا بۇنىڭكى ئېرى ئايەتتە قېلىپ قالغان بولسا، مەككىنىڭ ئۆزىدە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئاياللارنىڭكى ئاشۇ ئالغان، يەنى ئېرى ئالغان نېمە بار؟ مېھرى ھەققى بار. شۇ مېھرىنىڭكى ئۆزىنى ياندۇرۇپ بېرىشكە نېمە قىلدى؟ ئايەتنىڭ مەزمۇنى شۇ. شۇنى نېمە قىلىپ بەرسۇن؟ ياندۇرۇپ بەرسۇن دەپ ئاشۇنداق نېمە قىلغان؟ قىلغانتى. مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ ئۇنى. ۋە يەتتى بىزگە شۇنداق جەزمەن ئەبۇ بۇسەير دەپ زىكىر قىلدى بۇ ئىبن شىھاب. شۇ ھەدىسنىڭ ئۇزۇنلۇقى بىلەن زىكىر قىلدى. بۇ ھەدىس بىر قانچە قېتىم يۇقىرىدا نېمە قىلغان، ئۆتكەنتى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قۇتەيبە، قۇتەيبە بولسا مالىكتىن، مالىك بولسا ناپىدىن، شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا چىقتى، ئۆمرە قىلغان ھالەتتە پىتنىدە. يەنى پىتنە. مۇسۇلمان بىلەن بولغان، مۇسۇلمان مۇسۇلمان بولغان ئۇ ئۇرۇشنىڭ، مۇسۇلمانلار مۇسۇلمانلار بىلەن بولغان ئۇرۇش ۋاقتىنىڭ ئىچىدە. ئۇ قاۋۇم مۇئاۋىيەنىڭ ئېرى رەزىياللاھۇ تائالا بولغان ئۇرۇش ئىكەن ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا يۇقىرىقى ھەدىسكە قاتناشمايدۇ يەنە. شۇ بىلەن ئۆمرە قىلىمەن دەپ چىقىپتۇ. چىققاندىن كېيىن دېدى ئابدۇللا، ئەگەر مەن توسۇلۇپ قالسام، ئابدۇللا ئۆمەر، بەيتۇللادىن، يولدا ئۇرۇش بار ئەمدى. ئۇرۇش بار، ماڭغۇزماي مېنى توسۇپ ئاشتاق قىلىپ قالغان بولسا، قىلىمەن قانداققى قىلدۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. مانا نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداقچۇ قىلىمەن. قانداق قىلىمەن؟ ئۆمرىگە شۇڭا ئاشتاقچۇ قىلىمەن. قانداق قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمرىگە ئېھرام باغلاپ، ھۇدەيبىيەگە كەلگەن ۋاقىتتا ئېھرامنى بۇزۇپ، ئاندىن كېيىن قايتىپ شۇ قىلغان. مەن شۇنداق قىلىمەن دەپ ئۆمرىگە شۇ ئېھرام باغلىدى. مانا شۇنىڭ جەھىتىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئېھرام باغلىغانىدى ئۆمرىگە ھۇدەيبىيە يىلى. ھۇدەيبىيە يىلى ئۆمرە باغلىغانىدى دەپ، ئاشۇ ئۇرۇش بولسىمۇ، مانا نىيىتى باركەن، شۇنىڭ بىلەن ئۆمرە قىلىمەن دەپ چىققانتى. مۇشۇ ئىش شۇ بولغانتى دەيدۇ. ئىبن ئۆمەردىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر ئېھرام باغلىدى ۋە دېدى: ئەگەر توسۇلسا، مەن بىلەن بەيتۇللانىڭ ئوتتۇرىسى توسۇلسا. يەنى بەيتۇللانىڭ ئوتتۇرىسى مېنى توسۇپ مۇشۇنداق دەپ قالغان بولسا، مەن قىلىمەن. قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇ بىر زاماندىكى كاپىرلار، قۇرەيش كاپىرلىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسى بىلەن كەبىنى توسۇۋالغاندەك، ئاشۇنداقچۇ قانداق قىلغان بولسا، مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلدى، مەنمۇ شۇ قىلىمەن دەپ تىلاۋەت قىلدى. ئابدۇللا ئىبن ئۆمەر نېمە دېدى؟ لەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن دېدى. جەزمەن سىلەر ئۈچۈن مەن ئاللانىڭكى ئەلچىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا نېمە بار؟ بىر ئۆرنەك بار. بىر نەمۇنە بار. بىر نەمۇنە بار، گۈزەل بىر نەمۇنە بار دېدى. گۈزەل بىر نەمۇنە بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتكۈل ئىشنىڭ ئۆزىدە سىلەر مۇئمىن مۇسۇلمانلار ئۈچۈن ئەگەشسەڭلار، سىلىگە نېمە ئۆرنەك، سىلىگە نەمۇنە، سىلىگە نېمە ئۈلگىچۇ بار. ئۇ ئۈلگەڭلار، سىلەر ئاشتاق قىلىڭلار دېدى. دېگەندىن كېيىن مەن شۇ ئاشتاق توسۇپ قالسام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توسۇپ قالغان ئاشتاق قىلىمەن، مەنمۇ شۇنداق قىلىمەن دېدى، دەيدۇ. ئەمدى نافىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبنى ئابدۇللا ۋە سالىم ئىبن ئابدۇللا خەۋەر بەردى بۇ ئىككىسى. شۇ نافىغا شۇنداق دەپكى بۇ ئىككىيلەن، بۇ ئىككىسى ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ ئوغلى ئەمدى. بۇ ئىككىيلەن گەپ قىلدى، بۇ ئىككىيلەن ئابدۇللا ئىبن ئۆمەرگە گەپ قىپتۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئاشۇ، يەنە ئۆمرە قىلىمەن دەپ چىققان ۋاقتى، ۋاي چىقما بابا، دادا، سەن ئۇ يەردە چىقساڭ مۇشۇنداق دەپ شۇنداق گەپ قىپتۇ. ۋاي ھەدىس بايان قىلىپ بەردى مۇسا ئىبن ئىسمائىل. دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بەرگەن جۇۋەيرىيە، جۇۋەيرىيە بولسا نافىدىن. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللانىڭ بەزى بالىلىرى گەپ قىلدى، ئۇ بەزى بالىلار ئابدۇللاغا. لەۋ ئەقەمتەل ئامە. مەن مۇشۇ يىل تۇتۇپ تۇرغان بولسىلىكىنە، بارماي دەپتۇ. جەزمەن مەن قورقىمەن، شۇكى يېتالمىغايسەن بەيتۇللاغا يېتالماس، بارالماسسەن قورقىمەن، ئەگەر ما يەردە چىقىپ قالساڭ، دېگەندىكىن دېدى بۇ ئابدۇللا ئۆمەر، چىقتۇق بىز، مانا، ياق دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مانا مەككە، مەدىنەمدىن مەككىگە قاراپ ئۆمرە قىلىمىز دەپ چىقتۇق. شۇنىڭ بىلەن پەردۇۋالدى قۇرەيش كاپىرلىرى بەيتنىڭكى بۇ تەرىپىدىن بىزنى نېمە قىلىۋالدى؟ توسۇۋالدى. پەردۇۋالدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭكى ئۆزى ئېلىپ ماڭغان قۇربانلىق قىلماقچى بولغان ھايۋاننىڭ ئۆزىنى ئاشۇ يەردە بوغۇزلىدى ۋە بېشىنى چۈشۈردى ۋە ئۆزىنىڭكى ئەسھابلىرىچۇ بېشىنى قىسقارتتى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، گۇۋاھ قىلىمەن سىلىنى جەزمەن مەن، مانا ئۆمرىنى نېمە قىلغان، نېمە، ئابدۇللا شۇنداق دەپتۇ. ئابدۇللا ئۆمەر بالىلىرىغا. گۇۋاھ قىلىمەن سىلىگە جەزمەن مەن، مەن ئۆمرىنى ماڭا نېمە قىلدىم؟ ئىجاب قىلدىم. مەن ئۆمرە قىلىمەن دەپ ئالدىماقچى قىلىپ بولدۇم. ئەگەر مەن بىلەن بەيتۇللانىڭكى ئوتتۇرىسى نېمە قىلىنسا، خالىي قىلىپ قويۇۋېتىلسا، ھېچقانداق گەپ قىلسا، مەن تاۋاپ قىلىمەن بېرىپ، ئۆمرە قىلىمەن. ۋە ئەگەر مەن بىلەن بەيتۇللانىڭ ئوتتۇرىسى توسۇلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىمەن، قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلىمەن، دەپ ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئازراقچە ماڭدى، بىرەر سائەت. يەنى ئۆيدىن چىقىپ. ئاندىن كېيىن دېدى، ما ئۇرا شەئنەھۇما ئىللا ۋاھىدەن دەپتۇ. كۆرمەيمەن، بۇ ئۆمرە بىلەن ھەجنىڭكى ئىشىنى پەقەت بىر دەپ كۆرىمەن. ئۆمرىما تاۋاپ زىيارەت، مانا سەيى، مانا ھەجمۇ شۇ. ئۇنداق ئىككىسى بىر. ئىككىسى شۇ بىر. مەن ئىككىسى بىر كۆرىمەن. ئانداق گۇۋاھ قىلىمەن سىلىگە سىلىنى شۇنىڭكى جەزمەن. مەن ھەججىنى ئۆمرە بىلەن بىللە ھەجنى ۋاجىپ قىلدىم. ئەمدى مۇشۇ قىلغان ئۆمرەم بىلەن ھەجنى بىرلەشتۈرۈپ، ھەج تەمەتتۇ قىلىپ، شۇ ياكى ھاجى قىران، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق مەن ئىككىلىسىگە ئېھرام باغلىۋەتتىم، دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر تاۋاپنى چۇ قىلدى. ھەج قىران قىلغان ئادەم شۇنداق قىلدى. ۋە بىر سەينى قىلدى، ھەتتاكى ئىككىسىدىن نېمە بولدى؟ ھەممىسى ھالال بولدى. دەيدۇ. ھەج قىران شۇ. ھەج قىران بىز ھەنىپىي مەزھەپتە مۇشۇنداق قىلىمىز. ھەج قىران قىلغان ئادەم ئۆزى شۇ مىقاتنىڭ ئۆزىدىن ئېھرام باغلاپ، ھەج ۋە ئۆمرىگە ئېھرام باغلاپ، ھەر ئىككىلىسىگە مانا ھەرەمگە كىرىپ، ھەرەمگە كەلگەن ۋاقتىدا تاۋاپ ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ سەي قىلىدۇ. تاۋاپ سەي قىلىپ، ئەسلى بۇ ئۆمرىنىڭكى. بۇنى قىلغاندىن كېيىن بۇ ئادەم 10-كۈنى ئاندىن كېيىن، قۇربانلىق قىلىپ، نېمە قىلىشنىڭ ئالدىدا، نېمە، تاۋاپ زىيارەتكە كېلەمدا، كەلگەندە ئۇنى قىلمايدۇ. ئۇنى قىلماي، يۇقىرىقى ئۆزىچە كۇپايە بولىدۇ دەپ قىلىدىغان گەپ. بۇ بىر تاۋاپچۇ، بىر سەيچۇ بولىدۇ. شۇڭا بىرى بولىدۇ. مۇشۇنداق قىلىدۇ. ئەمما باشقىلارچۇ ئۇنداق دېمەيدۇ. بۇ كىتاب ھەجنى تۈگەپ كەتتى شۇ. ئەمدى ئاخىرىدا ئاندىن كېيىن قۇربانلىق قىلىپ، ئېھرامنى قىلىپ، يەنە تاۋاپ زىيارەتنى ئاشۇ قىلىپ بولدى دەپ، ئاندىن كېيىن بېشىنى چۈشۈرۈپ ئېھرامنى چىقىدىغان گەپ. ناپىدىن رىۋايەت قىلىندى، دېدى ناپى. دېدى ناپى، جەزمەن ئىنسانلار مېنى سۆزلەيدۇ ئۇلار نېمە دەپ؟ جەزمەن ئىبن ئۆمەر مېنى مۇسۇلمان بوپتىكەن، ئۆمەردىن بۇرۇن مۇسۇلمان بوپتىكەن دەپ، مۇنداق سۆزلىشىدۇ دەيدۇ. ۋە ئەمەس، ئىش شۇنداق ئەمەس دەيدۇ. قانداق؟ ۋەلىكىن ئۆمەر مانا ھۇدەيبىيە يىلى، ھۇدەيبىيە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەۋەتكەن ئىدى ئابدۇللا دېگەن ئوغلىنى، بىر ئۆزى ئۈچۈن بولغان بىر ئاتنىڭ قېشىغا ئەۋەتىپتىكەن، بىر ئادەمنىڭ قېشىدىكى ئەنساردىن بولغان. ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭ قېشىدا بىر ئېتى باركەن. شۇنى ئەكەل دەپ ئوغلى ئابدۇللانى ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەندىن كېيىن مېنى نېمىشقا ئېلىپ كەلگەن دېسە، ئېلىپ كەلگەن ئىدى، ئۆمەر شۇ ئاتنى تا شۇكى، شۇ ئاتنىڭ ئۈستىگە مىنىپ نېمە قىلاي، ئۇرۇشىمەن. ئەمدى ئۇرۇشمىساق بولمىغۇدەك، ما، ھېلىقى مەككە مۇشرىك بىلەن دېگەندەك مۇنداق بىر ئىشكەن. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى بەيئەت ئېلىۋاتىتتى، مېنى ھېلىقى دەرەخنىڭ قېشىدا بەيئەت ئېلىۋاتىتتى. شۇ ۋاقىتتا شۇ ئىش توغرا كېلىپ كەپتۇ. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ باشقا يەردە ئىكەن. ئۆمەر رەزىياللاھۇ بىلمەيتتى، بۇ ئىشنى بىلمەيتتى. شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئابدۇللا ئۆمەر، ئۆمەرنىڭ ئوغلى بولغان ئابدۇللا ئۆمەر نېمە قىلىپ بەيئەت قىلىدۇ. ئاندىن كېيىن ئاتنىڭ قېشىغا بارىدۇ. شۇڭا بۇ ئاتنى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ قېشىغا ئېلىپ كېلىدۇ. ئۆمەر بولسا ئاندىن كېيىن مانا يەستەلىمۇ، يەستەلىمۇ قىتال. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بولسا مانا كىيىۋاتىتتى، بۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مانا ئۇرۇش كىيىمى كىيىۋاتىتتى، ئۇرۇش ئۈچۈن. ئىستەلەمە لائام دەيدۇ، يەنى كىيىم كىيىۋاتىتتى، ئۇرۇش ئۈچۈن كىيىمنى كىيىپ، يەنى ئۇرۇشمىساق بولمايدىكەن، ئۇ ئادەت كېلىپتۇ دەپ مۇشۇنداق چوقۇۋاتىتتى. شۇ بىلەن خەۋەر بەردى، شۇ ئابدۇللا، شۇ ئۆمەرگە شۇنداق دەپكى جەزمەن، يەنى ئاتىسىغا. بەيئەت ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن دەرەخنىڭ تەختىدە ھازىر كىشىلەر بەيئەت دەۋاتىدۇ، دەپتۇ ئوغلى. دېگەندىن كېيىن دېدى بۇ ناپى، شۇنىڭ بىلەن ماڭدى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ماڭدى. شۇنىڭ بىلەن ماڭدى ئابدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە، ئۆمەر بىلەن شۇ ماڭدى. ھەتتاكى ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بەيئەت قىلدى. ئۆمەر ئوغلىدىن كېيىن بەيئەت قىپتۇ. مانا بۇ ئانداق بىر نەرسىكى، ئىنسانلار سۆزلەۋاتقان نەرسە شۇدۇركى، جەزمەن ئىبن ئۆمەر، مانا ئۆمەردىن بۇرۇن مۇسۇلمان بوپتۇ دەپ. يەنى دېمەك، گەپ تىڭشايدىغان ئادەم ئوتتۇرىدا گەپنى ئۇقماي خاتا چۈشىنىپ قالغان گەپ. قانداق گەپ؟ ئابدۇللا ئىبن ئۆمەر ئوغلى بۇرۇن بەيئەت قىلغان بولسا، بۇنى نېمە دەپ چۈشىنىپ قېپتۇ؟ گەپتىن گەپ ئۆتۈپ مۇسۇلمان بوپتۇ دەپ نېمە قىلغان گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شەنىنى چۈشۈرۈش ئۈچۈن. مۇشۇ دەۋاتقان مۇناپىقلارنىڭ تاپقان گېپى ئەمدى. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ ئۇنداق دېۋالغىنى بىلەن ئۆمەرنىڭكى ئانداق مۇنداق، بۇ ئوغلىدىن كېيىن مۇسۇلمان بولغان ئادەم ئۇ دېگەندىن كېيىن، بۇ ئەسلى بەيئەت قانۇنى ئۈستىدە مۇسۇلمان بولدى دەپ ئۆزگەرتىپلا، ئاپىرىپلا گەپنى تارقىتىپ ئاشۇنداق قىلىۋاتقان گەپ. بۇ جەمئىيەتتىكى پىتنە-پاساتنىڭكى گەپ تۇغدۇرىدىغان، گەپ تېپىشنىڭكى، ئادەمنىڭكى ئەسلى مەجلىسى ناچار بولسا، مۇناپىق بولسا مۇشۇنداق قىلىدىغان گەپ. ھازىرمۇ شۇ، ھازىرمۇ شۇنداق قىلدى، ھازىر مۇناپىقلارمۇ. زامانىمىزدىكى مۇناپىقلار شۇنداق قىلغان گەپ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئادەملەر بىرتىلەر ئۇلار. مانا ھۇدەيبىيە كۈنىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىدى. مانا تارىلىپ كەتكەن ئىدى ئۇ ئىنسانلار، دەرەخنىڭكى سايىلىرىغا نېمە قىلىپ كەتكەن، تارىلىپ كەتكەن. ھەممىسى دەرەخ سايىنىڭ قېشىغا بار دەمدى، شۇ يەرگە چۈشىمىز دەپ. شۇنداقلا ئادەملەر مانا ئولىشىپ كەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا نېمە قىپتۇ، ئولىشىپ كەپتۇ. بۇ يەردە ئەمدى ھەدىقە، يۇھدىقە دەيدۇ. ھەدىقە دېگەن نېمە؟ باغچە. ھەدىقە دېگەن ئاشۇ ئىچىدە، ئوتتۇرىسىدا بىر دەرەخلەر بولۇپ، ئۇنىڭ ئەتراپى مۇنداق تامدا ئورالغان مۇنداق باغچە بولغان بولسا، بۇنى ئەرەبچىدە ھەدىقەتۇن شۇ دەيدۇ. ياكى ھەدىق، يەنى كۆزنىڭكى نېمىسىدە، نېمىسىنى نېمە دەيدۇ؟ بۇ كۆزلەر مۇشۇنداق قاراپ كەپتۇ دېگەن گەپ. مۇنداق ئالىپ ھەممىسى مۇشۇنداق قاراپ كەپتۇ دېگەن گەپ. يا قورشىۋەپتۇ دېگەن گەپ. دېگەندىكى دېدى ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يا ئابدۇللا، يا ئابدۇللا، قارىما ئىنسانلارنىڭ ئەھۋالىغا، جەزمەن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلىپ كەپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا ئولىشىپ كەپتۇ، دۆۋىلىشىپ كەپتۇ دېگەن گەپ. بۇ نېمە ئىش، ھەممىسى يىغىلىپ كەپتۇ، قاراپ باققىن دەپتۇ. شۇڭا ماقۇل دەپ ئابدۇللا تاپتى ئۇلارنى، مانا بەيئەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. شۇڭا ئابدۇللا بەيئەت قىلدى، نېمە، ئابدۇللا ئىبنى ئۆمەر. ئاندىن كېيىن قايتتى ئۆمەرنىڭ قېشىغا. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چىقىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن بەيئەت قىلدى. يەنى ئۆمەر رەزىياللاھۇ بەيئەت قىلىشى، بەيئەتى رىزۋاننىڭ ئۆزىدە ئىككى ئوغلى بولغان ئابدۇللادىن كېيىن بولغان، كېيىن بۇنىڭ سەۋەبى مۇشۇنداق بولغان دەيدۇ. مۇناپىقلار گەپ تېپىپ، ئابدۇللا دېگەن، نېمە، ئۆمەر دېگەن، ھەققانى دېگىنى بىلەن، ئوغلىدىن كېيىن مۇسۇلمان بولغان ئادەم دەپ، بەيئەت قانۇن گېپىنى ئۆزگەرتىپ ئاشۇنداق گەپ. مانا ھازىر دېگىنىمىزدەك ئۇنداق گەپ بولامدۇ؟ ھازىر مۇناپىقلارنىڭ ئەھۋالى شۇ. ئىسلام دىنىمىزنىڭكى، ئىسلامنىڭ، مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى ئوبدان بولسا، كىچىككىنە ئۆزگەرتىپ، ئۇنى خارلايدىغان يەر بولسا، ئاپىرىپ، خارلاپلا، ئۇنى ئۆزگەرتىپ تارقىتىدۇ ئەمدى. مۇناپىق كاپىرلارنىڭ ئىشى شۇ. چۈنكى كېسەل، ئۇنىڭ ئىسلامنىڭ، مۇسۇلمانلارنىڭكى، ئۇنىڭكى روناق تېپىشى، ئۇنىڭكى ئالىي بولۇشى، غەلىبە قىلىشى ھېچكىم نېمە قىلمايدۇ، ئۇلار ھېچقانداق ۋاقىتتا ياخشى كۆرمەيدۇ. ئامان بولسا چۈشۈرىمەن دەيدۇ مۇناپىق. كىچىككىنە بىر نەرسە بولسا، كۆپتۈرۈپ ئاپىرىپ تارقىتىپ ئۇنى ئاشتاق قىلىدۇ. ھازىرقى مانا زامانىمىزدىكى زامانىۋى مۇناپىقلار مۇشۇ ئەمدى. ئۇ چاغىمىزدا ئانچە دېيەلمەيتتى. ھازىرقى مۇناپىق ئوپئوچۇق دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ ئىسلام دىنىغا ئىگە چىقىدىغان بىر دۆلەت يوق. شۇڭا. ئۇنى جازاسىنى بېرىدىغان بىر كۈچ يوق. شۇڭا. ئۇنىڭدىن باشقا ھازىرقى مۇناپىقلار مانا مۇشۇ دەۋرىمىزدىكى مانا ئىنتېرنېت ۋە مۇشۇ تور ئارقىلىق قىلىۋاتقان مۇناپىقلار چېچىلاڭغۇ. ئۇ يەر، بۇ يەردە بولغاندىن كېيىن ئۆينىڭ ئىچىگە كىرىپ دەۋېرىدۇ مۇناپىق. شۇڭا دەيدۇ. شۇڭا ئۇنىڭ ھەرىكىتى نېمە؟ ناھايىتى كۈچلۈك. ئۇ دەيدىكى، مەن مۇشۇنداق قىلسام، مېنى دېيەلمىدى، قورقتى دەپ. ئۇنداق ئەمەس. دېدى ئىسمائىل، 34-ھەدىسقا كېپتۇق. ئاڭدىن مەن ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئابدۇللا. بىر تۇپىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرگە ئىدۇق، ئۇ بىر زاماندىكى ئۆمرە قىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ تاۋاپ قىلدى. بىزمۇ نېمە قىلدۇق؟ تاۋاپ قىلدۇق. ۋە ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدۇق. ۋە سەئي قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سافا بىلەن مەرۋەنىڭ ئارىلىقىنى. بىز بىر تۇپىس، مانا نېمە قىلدۇق ئۇنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا قوغدايتتۇق ئەھلى مەككىدىن. يەتمىسۇن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بىردە بىر يەتكۈزمىسۇن، سۇيىقەست يەتكۈزمىسۇن. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر كىشى بىردە بىر شەينى يەتكۈزمىسۇن. سۇيىقەست قىلىپ ياكى ئۇرۇپ ياكى سۇيىقەست قىلىپ ئۆلتۈرىمەن دېگەن مۇنداق بىر ئىش قىلمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىز نېمە قىلىۋالدۇق ئۇ چاغىمىزدا يېپىپ ئالدۇق، قوغدىۋالدۇق. گەپ مۇشۇنداقچۇ قىلىۋالدۇق، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنى كىرگۈزۈشتىكى سەۋەب، بۇ نېمە بولسا، بۇ ھۇدەيبىيە، بۇ ئەسلىدە پەتھى مەككىدە بولغان گەپ. ما ھەدىسنىڭكى مەزمۇنى. بۇ يەردە ئابدۇللا ئىبن ئەۋفا، بۇ يەردە ئاشۇ ھۇدەيبىيە يىلىدا بولغاندىن كېيىن ئۇرۇشنىڭ ئۆزىدە شۇڭا بۇنى كەلتۈرۈپ قويغان گەپ قاتاردا. دېدى مالىك ئىبنى مىغۋەل. ئاڭلىدىم مەن ئەبا ھۈسەيندىن، ئەبى ھەسىندىن. دېدى بۇ ئەبى ھەسىن، دېدى ئەبۇ ۋائىل. ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى سەھل ئىبنى ھۇنەيپ، مانا سىپپىن ئۇرۇشىدىنچۇ كېلىۋىدى. كەلدۇق بىز، مانا بۇ سەھل ئىبن ھۇنەيپ دېگەن ئادەمنىڭ قېشىغىچۇ كەلدۇق، ھالىتىكى بۇنىڭدىن نېمە قىلىمىز؟ ئۇنىڭدىن بىر خەۋەر شۇ تەلەپ قىلىمىز. يەنى نېمە ئىش بولدى، قانداق قىلساق بولار دەپ خەۋىرىنى تەلەپ قىلىپ، يەنى بىر ئوبدان بىر مەسلىھەت بەرسە يا خەۋىرىنى دەپ بەرسە دەپ مەسلىھەتكە كەلدۇق. ئەمدى سىپپىن ئۇرۇشى قايىم. سىپپىن دېگەن ھازىرقى ئىراق بىلەن شام، سۇرىيەنىڭ ئارىلىقىدا بولغان بىر جاينىڭ ئىسمى. شۇ جاينىڭ ئۆزىدە مانا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئىككىسىنىڭكى، ئۇ قوشۇننىڭ ئىككىسىنىڭكى تەرىپىنىڭ ئوتتۇرىسى ئىككى قوشۇنلار شۇ يەردە ئۇرۇشقان. شۇ ئۇرۇشتا شۇ. شۇ چاغدا ئەلى رازىياللاھۇ غەلىبە قىلىدۇ. غەلىبە قىلىشى نېمە قىلىپ، ئاندىن مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئۇقۇپ قېلىپ، شۇنىڭ ئاخىرىدا تەھكىم، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا قۇرئاننى كۆتۈرۈپ چىقىپ، شۇنىڭ بىلەن بۇنىڭغا كەلسەك دېگەن بىر ئىشنى شۇ قىلىدۇ. شۇ ئۇرۇش شۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ھېلىقى ئەبا ھەسىن ياكى سەھل ئىبن ھۇنەيپ، ئىتتەھىمۇل رەئيە. سىز تۆھمەت قىلىڭلار، سىلىنىڭ پىكرىڭنى. ئۆزۈڭ پىكىرنى، ئاشۇ چۈشەنچىنى ئۆزۈڭ نېمە قىلىڭلار، ئۇنى خاتا دەپ گۇمان قىلىپ مۇشۇنداق چىقىرىڭلار. پەس جەزمەن كۆردۈم مەن، مانا، مېنى، مانا، ئەبۇ جەندەل كۈنى. ئەبى جەندەل كۈنى. يەنى ئەبى جەندەل قاۋۇ ھۇدەيبىيە. مۇشۇ كۈننىڭ ئۆزىدە مەن ئۆزۈمنى كۆردۈم. ئەبۇ جەندەل كىم؟ ئەنە سۇھەيل ئىبن ئەمر دېگەن ئادەم ئوغلى ئەنە شۇ ھېلىقى، ئىشكەلدە پۇتىغا سېلىنىپ ئاشۇ توكۇلداپ ئاشۇ كېلىدۇ. ئاشۇنى ياندۇرۇپ بەر دەپ ياندۇرۇپ بەردى. ۋە ئەگەر قادىر بولغان بولسام، ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى سەھل ئىبن ھۇنەيپ دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ يەرگە كېلىپ بۇ ئۇرۇشقا قاتناشماپتىكەن. قاتنىشىپ بارغاندىن كېيىن بۇنىڭدىن ئىستىخبارات ئالدى. بۇ نېمە ئىش قىپتۇ بۇ ئادەم؟ دەپ ئادەم ئانىڭ قېشىغا كېپتىكەن. كەلگەندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، ئۇ ئەگەر قادىر بولغان بولسا، مەن شۇكى مەن مانا قايتۇرغايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇيرۇقىنى. قايتۇرۇشقا كۈچۈم يەتكەن بولسا، مەن ئۇنى قايتۇرۇپتىم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بىز ئۇرۇشمايمىز. بىز پەقەت شۇ ۋاقىت ئۆزىدە ئۆمرە قىلىش ئۈچۈن چىقتۇق دېدى. دېگەندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەردە ھەقسىز، مانا ھېلىقى كېلىشىم ئۆزىدە ھەقسىز بولدى. شۇ ۋاقىتتا ئەگەر ئادەمنىڭ نېمىسى بىلەن بىز ئۇ چاغدا كۈچىمىز يەتكەن بولسا، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇقى بىزنىڭ كۈچىمىز يەتمەيدۇ. بويسۇنۇش ۋاجىپ. مانا ساھابىلەر مۇشۇنداق دېدى. شۇ مۇشۇنداقچۇ شۇ. مۇشۇنداق بولغان بولسا مەن ئۇنى رەت قىلدىم. ئۇنى رەت قىلىپ قانداق قىلدىم؟ ئۇ چاغدا ئۇرۇشتۇم دېمەكچى ئەمدى. قەسەم ئاللاغا، ئاللا، ئاللا رەسۇل بۇنى بىلىدۇ دەيدۇ. بۇنى ئاللا بىلىدۇ. ئەمدى ۋە قويمىدۇق بىز، بىزنىڭكى قىلىچىمىزنى بىزنىڭ گەدەنلىرىمىزگە قويمىدۇق. گەدەن مۇشۇنداق، قىلىچ گەدەن قويسا ئۇرۇشمىدى دېگەن گەپ. ئۇرۇشماي مۇشۇنداق قويمىدۇق. بىر ئىشنىڭكى قورقاتتى ئۇ ئىش بىزنى. بىزنى قورقاتقان ئىشنى قورقۇپ كېتىپ قىلىچنى قولىمىزغا ئالماي، قۇپ قويۇپ قىلىدىغان بىر ئادەم ئەمەس بىز دەيدۇ. پەقەت مانا ئاسان قىلدى بۇ قىلىچ بىزگە، يەنە بىر ئىشنى بىز ئۇنى نېمە قىلىمىز، تونۇيمىز. يەنى بىز ما ئىشنىڭ ئۆزىدىن بۇ قىلىچنى ئۇرۇشمايمىز دېسەك، بۇ قىلىچنى ئاپىرىپ يەنە بىر ئىشنى ناھايىتى تونۇيدىغان، مەرۇپ بولغان كاپىر بىلەن ئۇرۇش دېگەن دەيدۇ ئەمدى. مۇشۇ ئىشنى شۇ قىلدى. ما ئىشنىڭ ئالدىدا، ماۋۇ ئەلى بىلەن مۇئاۋىيەنىڭ ئوتتۇرىسىدىكى سىپپىن ئۇرۇشنىڭكى ئالدىدا مانا مۇشتاقتۇق. بىر ئۇرۇش شۇنداق توختىغان ئامانلا يەنە بىر ئۇرۇش چىقتى. كاپىر يا پەتھى قىلىمىز، ئۇ يەردە غازات قىلىمىز، ئۇرۇش قىلىمىز دەپ چىقتى. بۇ ئىشنى قىلدۇق. مۇشۇ قىلدۇق. ئەمما ما ئىشنى ئۇنداق قىلالمىدۇق دەيدۇ. چۈنكى ھەر ئىككىلىسى مۇسۇلمان، ھەر ئىككىلا تەرەپ شۇنداق ساھابىلەر بار. مانا توسمايتتۇق بىز، مانا شۇ ئىشنىڭ ئۆزىدىن ھېچقانداق بىر نېمىنى، مانا داۋاگەر، يەنى جېدەللىشىدىغان بىر كىشىنىڭ ئۆزىنى توسمايتتۇق. مەگەر بولسا، چېچىراپ چىقتى بىزگە يەنە بىر نېمە؟ داۋا. ئۇنى توسۇپ تۇرساق، يەنە بىر داۋانىڭ چېچىراپ ئۇ يەردىن چىقتى. بىز ئۇ چاغدا ئۇنىچۇ يوق قىلىمىز دەپ قولۇش قىلمىش قىلدۇق. ما نەدرى كەيپە نەئتى لەھۇ. بىلمەيمىز بىز قانداق كېلىمىز بۇ ئىشقا. يەنى ما ئىشنىڭ ئۆزىدە، ما سىپپىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىنكى ئىش. ما مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىدا بولغان ئۇرۇشنىڭ ئۆزىدە ئەمدى بۇ ئىش بىر تۈگەپ تۇرسا، يەنە بىر چىقىۋاتىدۇ. مەسىلەن، ئائىشە بىلەن جەمەل ئۇرۇشى دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبن زۇبەير دېگەندەك بۇ ھايات بولغان بولۇشى مۇمكىن. مۇشۇ چىقسا، ئاندىن يەنە بىر چىقىۋاتقان، بىز بۇنداق قىلىشنى بىز بىلمەي قېلىپ قالدۇق. چۈنكى ھەر ئىككى تەرەپ نېمە؟ مۇسۇلمان. شۇڭا مەن بۇ ئۇرۇشقا نېمە قىلدىم؟ سىپپىن ئۇرۇشىغا قاتناشمىدىم، دەپتۇ ئەمدى. كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدىكەن، كەلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھۇدەيبىيە كۈنىدىچۇ مېنىڭ قېشىمغىچۇ كەلدى. ۋاھالۇكى، پىشتلارنىڭ ئۆزى چېچىراۋاتىتتى مېنىڭ يۈزۈمگە. ناسەرەگە چېچىراپ چۈشۈۋاتىتتى مېنىڭ يۈزۈمگىچۇ، شۇنداق، شۇنداق، يەنى چېچىراپ چۈشۈۋاتىدۇ دەيدۇ، پىشت، شۇ، نېمە، يۈزۈمگە تارتىپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەيۇزىكە ھاۋامۇ رەسىكە. ئايا سېنىڭكى پىشتلىرىڭ، سېنىڭكى، مانا، بېشىڭنىڭكى پىشتلىرى سېنى ئازار بېرىۋاتامدۇ؟ قىچىشتۇرۇپ، مۇشۇنداق خاپا قىلىۋاتامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ھەئە دېدىم. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن پەيغەمبەر، مەن قوماندان دەپ، ئۇ چوڭ-چوڭ ئىشلار يۈرىمەن دېمەي، ھەر بىر ئادەمنىڭكى بىر-بىرىدىن نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ، ئۇنىڭغا ئالاھىدە ئېتىبار بېرەتتى. مانا، ئېتىبار بېرەتتى. ھەي، بۇنى مۇنداق قىلىڭ دېمەيتتى. ئالاھىدە كىرىپ يوقلاپ، قانداق بولدى دەپ مۇشۇنداق قىلدى. ئەسلى مەسئۇل بولغان، مانا، بىر تەشكىلات ياكى بىر جامائەتكە دەيلى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مۇشۇ ئىسلامىي، مۇشۇنىڭغا بولغان ئادەم ئۆزى، ئۆزىنىڭ قول ئاستىدىكى، ئۆزى بىلەن بىللە كېلىۋاتقان ئادەم مۇشۇنداق مېھىر مۇھەببەت قىلىش كېرەك. نەپرەت، بۇنىڭ بىلەن ئۇنداقچە قىلىشقا بولمايدۇ. ئاندىكى ئىتتىپاق بولىدۇ، ئاندىكى مېھرىبانلىق بولىدۇ. بۇچۇ شۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، چېچىڭ چۈشى ۋە 3 كۈن روزا تۇت، ياكى 3 كۈن روزا تۇتۇش كۈچۈڭ يەتمىسە، ئالتە مىسكىنگە تائام بەر، ياكى بىر نېمە قىل، ئىبادەت قىل. يەنى ئۇنىڭ ئورنىغا يەنە بىر ياخشى ئىشنى قىل، دېدى. دېدى ئەييۇب، بايىسى رىۋايەت قىلغان ئەييۇب دېگەن ئادەم، بىلمەيمەن، قايسى بىلەن باشلىدى بۇ كىم؟ مانا مۇجاھىد. يەنى مۇجاھىد، يەنى ئانىڭدا، روزا تۇت دېگەن گەپ باشلىدىمۇ، ياكى تائام بەردىمۇ، ياكى ئۈستۈرتىدىمۇ، بۇنى بىلمەيمەن. مۇشۇنداقچۇ دېدى، مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق نېمىنىڭكى ئۆزىدە، ھەجنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئىش بولۇپ قالسا، ئاشۇنداق ئۈچ ئىشنىڭكى بىرىنى قىلىدۇ ئەمدى. بۇ كىتابلار تۈگەپ كەتتى، يەنى. يەنە ئابدۇراھمان ئەبى لايلىدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم كەئب ئىبن ئۇجرىدىن رىۋايەت قىلدى، دېدى كەئب. بېرىتۇق بىز پەيغەمبىرىمىز، كەئب ئىبن ئۇجرىدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ كەئب. بېرىتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا ھۇدەيبىيە ئۇرۇشىدا بىللە ئىدۇق. ۋاھالبۇكى بىز ئېھرامچۇ باغلىغۇچى ئىدۇق. ۋە جەزمەن مانا توسۇۋالغان ئىدى. بىزنى مۇشرىكلار نېمە قىلىۋالغان ئىدى؟ توسۇۋالغان ئىدى. دېدى بۇ كەئب ئىبن ئۇجرە. ۋە بەردى مەن ئۈچۈن ۋەپرەتىن دېدى. يەنى بۇ چاچنىڭ ئۆزى ما قۇلاقنىڭكى ما گەدىنى ساڭگىلاپ تۇرىدىغان بىر چېچىم بار ئىدى دەيدۇ. ۋەپرەت دېگەن شۇ. فەز قىلدى مېنى ھاۋام. نېمىلەر؟ پىشتلارنىڭ ئۆزى چۈشتى، بۇ پىشت مېنىڭ يۈزۈمگىچە چۈشتى. ئەمدى چېچى جىقكەندە بۇ ئادەمنىڭ. مۇشەكىپ. ئەمدى مەككىدىن مەدىنە، مەدىنەدىن مەككىگە قاراپ ماڭغاندىكى بۇ يەردە 10 نەچچە كۈن ئۆتۈپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى ھاۋا نېمە ئەمەس، توپىلا ماڭىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن مېنى مۇشتاق چۇ بولۇپ كەتكەنتى، شۇنى دېۋاتىدۇ ئەمدى. شۇ ئۆتتى مېنىڭ قېشىمدىن، مېنىڭ قېشىمدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدىن ئۆتۈپ قالدى، ئۇ پەس دېدى. ساڭا، سېنىڭكى بېشىڭ پىتىر ساڭا ئازراق بېرىۋاتامدۇ دېگەندىكىن دېدىم مەن، ھەئە دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇڭا چۈشۈرۈلدى، ما ئايەت چۈشۈرۈلدى دەپ تۆۋەنكى ئايەت شۇ ۋاقىتتا نېمە قىلىپ بەرگەن، ماڭا ئوقۇپ بەرگەن دەيدۇ. ئۇ نېمە دېگەن ئايەت؟ فَمَنْ كَانَ مِنْكُمْ مَرِيضًا أَوْ بِهِ أَذًى مِنْ رَأْسِهِ فَفِدْيَةٌ مِنْ صِيَامٍ أَوْ صَدَقَةٍ أَوْ نُسُكٍ دېگەن ئايەتچۇ چۈشكەن. سەن ئەمدى بېشىڭنى چۈشۈرۈپ، مۇنۇ ئۈچ ئىشنىڭكى بىرسىدىچۇ قىلساڭچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى. بۇ ئىشنىڭ ئۆزى قەيەردە بولغان؟ ھۇدەيبىيە ئۇرۇشىدا. يەنى ھۇدەيبىيە ئاشۇ بولغان ۋەقەنىڭ ئۆزىدە شۇ ۋاقتىدا مەككە ئۆمرە قىلىمەن دەپ چىققان ۋاقتىدا بولغان ئىشتى بۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.